we can't go beyond that judgment because it was a judgment of people who had no direct interest in the terrible problems that you face, but who were determined to bring a reasoned, rational, objective, and in the English language, fair answer to the questions that were asked of us by Dolkun on behalf of the World Uyghur Congress. The answer we reached then, and that hasn't changed since, the answer that we reached and that hasn't changed since, with a closer microphone, is that beyond reasonable doubt, crimes against humanity have been committed in Xinjiang against the Uyghur people by the People's Republic of China, and that one of the five possible forms of genocide has also been committed. So those were our findings, and that's the findings of Nick, me, but also seven other completely independent and independently minded people last December. It's the same judgment today, but online soon and in written form already, there is a larger version of the same judgment where a great deal of the evidence relied on is set out in 34 appendices. We are in reality onlookers, having done our job as a form of jury. But it has been encouraging and heartening for us to see that that judgment has been relied on, is being relied on in all sorts of places, and will add to the general understanding of the grave suffering of the Uyghur people. I'm gonna ask Nick now to see if he'd like to add to what I've said. Thank you so much. Thank you so much. مەن قىسقىچە بىر خۇلاسىسىنى تەرجىمە قىلىپ بېرەي. نىك ئەپەندى، بىلىسىلەر، ئۇيغۇر سوتىنىڭكى قۇرغۇچىسى. ئەسناسى بويىچە ئۇيغۇر سوتى قۇرۇلۇپ، ناھايىتى تەرەپسىز بىر شەكىلدە، مۇستەقىل بىر شەكىلدە، بىر قانچە ئايلىق، يىللىق مۇزاكىرىلەر، نېمىلەردىن كېيىن يەتتە، توققۇز سوتچىنىڭ قاتنىشىشى بىلەن ئوخشاش بولمىغان سوئاللارغا جاۋاب ئىزدەپ، ئوخشاش بولمىغان دائىرىلەر بويىچە بۇ سوئاللارغا جاۋاب تېپىپ، ئەڭ ئاخىرىدا بىز سوت مەھكىمىسى قارار بەردۇق. بۇ بەرگەن قارار خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا نىسبەتەن بىر ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزۈۋاتقانلىقى ۋە ئىرقىي قىرغىنچىلىق ئۆتكۈزۈۋاتقانلىقى نەتىجىسىگە باردۇق. ئەمدى بۇ قارارلارنى بىزنىڭ چىقىرىشىمىزدا نۇرغۇنلىغان گۇۋاچىلار رول ئوينىدى. نۇرغۇنلىغان ئىنسانلار بۇنىڭغا كۆڭۈللۈك ھالدا گۇۋاچىلىقلارنى بەردى. بۇلار بولمىغان بولسا، بىز بۇ خىزمەتنى مۇۋەپپەقىيەتلىك تاماملىيالمىغان بولاتتۇق، دەپ بۇ ئارقىلىق سىلەرگىمۇ رەھمەت ئېيتقان بولدى. Good afternoon. It's good to be here with you. Just to reinforce what Sir Geoffrey said, we were asked to produce a judgment based on facts and law, and that is what we've done. And we found that the People's Republic of China was committing significant crimes against the Uyghur people. And indeed, that has now been reinforced by the report produced by the High Commissioner for Human Rights at the United Nations. And so that is now beyond question and incontrovertible, as indeed we determined. It is, of course, now for others to take our report and indeed the Commissioner's report and act on it. And that is the call for other parties, including states and parliaments, for businesses, for educational establishments and academic establishments. Thank you. Thank you, Nick. نىك ئەپەندى دەيدۇ، جېفرى نايسنىڭ دېگىنىدەك، ئۇزۇن تەكشۈرۈشلەردىن كېيىن سوت ئۆزىنىڭ قارارىنى بەردى. بۇ تەرەپسىز چىقىرىلغان بىر قارار. ئەمدى بۇ سوتنىڭ قارارىنىڭ ئەڭ ئاخىرقى ھۆكمى بۈگۈن تولۇق تېكىستى ئېلان قىلىندى. ئۇيغۇر سوتىنىڭ تور بېتىدىن بۇنى كۆرەلەيسىلەر. بۈگۈن سائەت 11دىن باشلاپ، 11:30دىن باشلاپ رەسمىي شەكىلدە ئېلان قىلىندى. بۇنى كۆرەلەيسىلەر. بۇ دوكلات ئېلان قىلىنىش بىلەن پاراللېل ھالدا ئىنسان ھەقلىرى كومىسسارلىقىنىڭ ئېلان قىلغان دوكلاتىمۇ ئېلان قىلىندى. دېمەك، بۇلار ئۇيغۇرلارغا بولۇۋاتقان بۇ زۇلۇمنىڭ، بۇ ۋەھشىيەتنىڭ توختىتىلىشى ئۈچۈن پايدىلىق رول ئوينايدۇ دەپ ئىشىنىمىز. بۇنىڭ ئۈچۈن ئىنسانلار ۋە دۆلەتلەر ھەرىكەتكە ئۆتۈشى كېرەك دېگەن پىكىرنى بايان قىلدى. رەھمەت. Thank you. Yes. ھەم ھازىر بىزنىڭ سورۇنىمىزغا، خەۋىرىڭلاردا بار، ئۇيغۇر سوتى بولغان ۋاقتىدا بىر خىتاي ساقچى ئېغىز بۇرۇنلىرىنى ئېتىپ، كۆزەينەك تاقاپ گۇۋاھلىق بەرگەن. مەن مۇشۇ زۇلۇمنى كۆرگەن ۋە شۇنى ئىجرا قىلغۇچىلارنىڭ بىرسى دەپ تۇرۇپ قىلغان. ئەسلى ئۇ خىتاي ئەمەس، مانجۇ. بۈگۈن بۇ نامايىش چاقىرىقىمىزنى ئاڭلاپ ئاتايىتەن كەلدى. مەن ئۇيغۇرلارغا بولغان قوللىشىمنى ئىپادىلەيمەن دەپ، ھازىر بۇ ساقچى بىزگە بىر قانچە ئېغىز سۆز قىلىدۇ، بىزنىڭ قەلبىنۇر خانىم تەرجىمە قىلىپ بېرىدۇ. Please, you come here. Yes. You will Chinese, yeah? She will, yeah, no, Mandarin. She will speak. And one, two sentence, she will speak. Okay. Slowly, slowly. Okay. I'm talk Sit together, together. Together. Yeah, yes. I'm using the Mandarin language, but Mandarin language is not Chinese. Mandarin language is from the Manchuria people. So I'm using the Mandarin talk to something. We Mandarin people together with the East Turkestan people. 女士们、先生们，我谨代表自由满洲民主联盟向各位表达诚挚的问候和感谢。 ئەسسالامۇئەلەيكۇم، خانىملار، ئەپەندىلەر. مەن ئالدى بىلەن مۇشۇنداق بىر كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ مۇشۇنداق يىغىنلىرىغا قاتناشقانلىقىمدىن ھەم بۇ يەرگە كېلىپ سىلەرنىڭ پائالىيىتىگە قاتناشقانلىقىمدىن سىلەرگە رەھمەت ئېيتىمەن. 今天借此机会表达满洲爱国者全力支持维吾尔人民争取自由的正义事业，并发表作为一名满洲复国运动支持者的心声。 مەن بۇ يەردە بىر مانجۇلۇق بولۇش سۈپىتىم بىلەن شەرقىي تۈركىستاندىكى شۇ زۇلۇملارنى، شۇ ئۇزۇندىن بۇيان جۇڭگونىڭكى شۇ شەرقىي تۈركىستاننى بېسىۋېلىپ قىلىۋاتقان شۇ زۇلۇملىرىنى، دەھشەتلىك پاجىئەلىرىنى مەن ئاڭلىتالىغىنىمدىن شۇنچىلىك خۇرسەن بولدۇم. It's okay. 满洲与东突厥斯坦历史上极为相似，都长期独立于中国，有自己的历史。 جۇڭگو ھۆكۈمىتى ئۇزاق يىلدىن بۇيان شۇ ۋەتەننى بېسىۋالغاندىن كېيىن، شۇ ۋەتىنىمىزنىڭكى مۇستەقىللىقىنى كونترول قىلىپ، شۇ جايدا نۇرغۇن قىرغىنچىلىقلارنى ئەپ باردى ۋە تاجاۋۇزچىلىق ئەپ باردى. 中国为了养活其巨量人口，对东突厥斯坦、满洲等地进行了非法占领，进行了残酷的镇压、残酷的统治，用满洲人血汗种出的粮食填满他们的米袋儿，用东突厥斯坦带血的棉花制作他们的新衣，是在无数的受害者尸骨上建立的中华帝国。 خىتاي ھۆكۈمىتى ۋەتەننى بېسىۋالغاندىن كېيىن، مانجۇلارنى ۋە شەرقىي تۈركىستانلىقلارنى دەھشەتلىك زۇلمەتلەر بىلەن قىرغىن قىلدى. ئۇلار ئۆزىنىڭ خەلقىنى بېقىش ئۈچۈن شۇ شەرقىي تۈركىستاندىن چىققان بايلىقلار ۋە مانجۇلاردىن چىققان بايلىقلار بىلەن شۇلارنى باقتى ۋە تاكى ھازىرغا قەدەر قانچە مىڭلىغان خەلقنى ئۆلتۈرۈپ، شۇلارنىڭ قان تەرى بەدىلىگە شۇلارنى بېقىۋاتىدۇ ھەم ۋەتىنىمىزدە ياشاۋاتىدۇ. 东突厥斯坦和满洲两国都是历史悠久、人民善良的国家，但是中国共产党当局实行了高压统治，残酷对待了东突厥斯坦人民，制造了无数杀戮。 شەرقىي تۈركىستان خەلقى ۋە مانجۇ مىللىتى ئىنتايىن ئاق كۆڭۈل، سەمىمىي بىر مىللەت. لېكىن خىتاي ھۆكۈمىتى ئۇزاق يىل بۇلارنى بېسىۋالغاندىن كېيىن، ئۇلارنى دەھشەتلىك ئەزدى ۋە قىرغىنچىلىق ئېلىپ باردى. 70年来，中国殖民者统治使几百万善良普通的东突厥斯坦人民被中国共产党杀害囚禁。近年来，中共殖民当局更是变本加厉，对东突厥斯坦人民实行法西斯式的残酷统治。 70 يىلدىن بۇيان تاجاۋۇزچى خىتاي ھۆكۈمىتى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ۋە مانجۇلارغا قارىتا قىرغىنچىلىق توختىتىپ قالغىنى يوق. ئانىڭدىن كېيىن يېقىندا يۈز بەرگەن غۇلجا ۋەقەسى، 7-ئاينىڭ 5-كۈنىدىكى ۋەقەلىرى تېخىمۇ دەھشەتلىك ۋە پاجىئەلىك بولدى. ئۇلار نۇرغۇنلىغان خەلقنى دەھشەتلىك قىرىپ ئۆتەردى. It's okay. 无数的孩子被强行送进寄宿学校，接受殖民文化教育，迫害致死者无数，罪行累累。近期，在东突厥斯坦境内和满洲境内采取了所谓防控疫情措施，实则对东突厥斯坦和满洲人民进行进一步种族灭绝的罪行。 تاجاۋۇزچى خىتاي ھاكىمىيىتى ۋەتىنىمىزدە ۋە مانجۇ خەلقىنىڭ بالىلىرىنى ئاتا-ئانىلىرىدىن ئايرىپ، ئۇلارنىمۇ دەھشەتلىك قىرغىن قىلدى ۋە ھازىرغا قەدەر توختىتىپ قالغىنى يوق. قانچە تۈمەنلىگەن شەرقىي تۈركىستان بالىلىرى ۋە مانجۇ خەلق بالىلىرى ئۇلارنىڭكى زۇلۇملىرىغا ئۇچراۋاتىدۇ. تا ھازىرغا قەدەر بۇ زۇلۇمنى توختىتىپ قالغىنى يوق. 让我们所有善良的人们共同谴责中国共产党法西斯殖民者的反人类罪行。自由之光照亮世界每一寸土地，自由的东突厥斯坦万岁，自由的满洲万岁！谢谢大家。 بىز چوقۇم بۇ كۈرەش توختىتىپ قالماسلىقىمىز كېرەك. قاچانقى ۋەتىنىمىز ئازاد بولمىغان قەدەر چوقۇم داۋام قىلىشىمىز كېرەك كۈرىشىمىزنى. ئۇيغۇرلار ياشىسۇن، شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق، مانجۇ خەلقىگە مۇستەقىللىق. ھەممىڭلارغا رەھمەت. بىر شوئار تولۇۋېتەمدۇق ئاخىرىدا. ئۇيغۇرلارغا ئەركىنلىك! ئۇيغۇرلارغا ئەركىنلىك! شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق! شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق! مانجۇلارغا مۇستەقىللىق! خىتاي، ۋەتىنىمىزدىن چىقىپ كەت! خىتاي، ۋەتىنىمىزدىن چىقىپ كەت! ۋەتەن ئۈچۈن جېنىم پىدا! ۋەتەن ئۈچۈن جېنىم پىدا! ياشىسۇن ئۇيغۇر مىللىتى! ياشىسۇن شەرقىي تۈركىستان دۆلىتى! ھەممىڭلارغا رەھمەت. مەن ئېلان قىلىۋېتەي. تۆۋەندە بىزنىڭ پارىژدىن كەلگەن جەسۇر لاگېر شاھىتىمىز گۈلباھار خېتىۋاجىنى ئىككى ئېغىز سۆز قىلىپ بېرىشكە تەكلىپ قىلىمىز. سالام، قەدىرلىك قېرىنداشلىرىم، قەدىرلىك ۋەتەنداشلىرىم. مەن لاگېر شاھىتى گۈلباھاردىن ھەممىڭلارغا سالام. مەن لاگېر شاھىتى بولۇش سۈپىتىم بىلەن، نەچچە يىللاردىن بېرى خىتاينىڭكى شۇ شەرقىي تۈركىستان ۋەتىنىمىزدە مىللىتىمىزغا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقلىرىنى ئەيىبلەش ئۈچۈن ئالدىڭلاردا تۇرۇپتىمەن. خىتاي يىللاردىن بېرى گۇناھسىز ئۇيغۇر خەلقىنى جازا لاگېرلىرىغا، تۈرمىلەرگە سولاپ، مەجبۇرىي ئەمگەككە سېلىپ، ئىچكى ئەزالىرىنى يۆتكەپ، قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمدى ھازىر مۇشۇ جازا لاگېرلىرىغا سولىنىش، تۈرمىلەرگە سولىنىش، ئۇيغۇرلارنىڭكى پۈتۈن ھەرىكىتىنىڭكى نازارەت ئاستىدا بولۇشى ئۇيغۇرلارنىڭكى بىر كۈندىلىك بىر ئىشىغا ئايلىنىپ قالدى. ئەمدى بىز توختىماستىن خىتايغا كۈرەش ئېلان قىلىۋاتىمىز، بىراق خىتاي ھۆكۈمىتى ھازىرغىچىلىك ئۇيغۇرلارغا بولغان قىرغىنچىلىقنى توختاتقىنى يوق. لاگېرلاردا يەنە نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز ئازابلىنىۋاتىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم. ئەمدى قانداق ئەھۋاللار، ياخشىما، ياخشى بولدىما؟ ھە، كۆرۈپ ماچامنىڭ يېنىدىن ھازىر مانا ئۆيگە كەلدىم. مانا نەۋرەمنىمۇ ئېلىپ بارغاندىكىن بۇ تېلېفوننى تارتىۋېلىپ يولدا بىر يىگىت ماڭاي دېسەم، ئۇنىمايدۇ ئەمەسما قىز بالا. شۇڭا مانا ھازىر ئۆيگە كىرىپ، سىزگە گەپ قىلىۋاتىمەن. زۇلۇم ھازىر خىتاي ھۆكۈمىتى زۇلۇمنى ئازلايتماقتا يوق، ئەكسىنچە كۈندىن-كۈنگە ئېغىرلاشتۇرۇۋاتىدۇ. ھازىرقى ئەھۋالدا مۇشۇ پۈتۈن ئۇيغۇر مىللىتىنى خىتاي ھۆكۈمىتى ئۆزلىرىنىڭ ئۆيلىرىگە سولاپ، ئاچلىقتىن ئۆلتۈرۈۋاتىدۇ. داۋالاش ئىمكانىيىتى يوق ئەھۋال ئاستىدا، دوختۇرخانىغا بېرىش ئىمكانىيىتى يوق ئەھۋال ئاستىدا ئۆلۈۋاتىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز ۋەتەنگە ئىگە چىقىشىمىز كېرەك. بۇنىڭدىكى بۇ خىتاينىڭكى بىردىنبىر تۈپ مەقسىتى مۇشۇ ئۇيغۇرلارنى تۈپ يىلتىزىدىن يوق قىلىش. شۇنىڭ ئۈچۈن بىز خىتاينى مۇشۇ مەقسىتىگە، ئارزۇ-ئارمانلىرىغا يەتكۈزمەسلىكىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز قېرىنداشلار ھەممىمىز بىرلىشەيلى. بىر نىيەت، بىر مەقسەتتە بىزنىڭ بىردىنبىر دۈشمىنىمىز بولغان خىتايغا قارشى تۇرساق، بىز يېڭەلمەيدىغان ھېچقانداق كۈچ يوق. رەھمەت قېرىنداشلارغا. رەھمەت، گۈلباھار خانىم. ئەزىز قېرىنداشلىرىمىز، دېگەندەك، بۇ نامايىشىمىزغا ياۋروپادىكى نۇرغۇن دۆلەتلەردىن، ھەتتا ياۋروپا سىرتىدىن، ئامېرىكىدىنمۇ كەلگەن قېرىنداشلىرىمىز بار. شۇڭا بېلگىيەدىن كەلگەن قېرىنداشلىرىمىزدىن تەشكىلات رەئىسىمىز كېلەلمەپتۇ. ئەكبەرجان تەشكىلاتقا ۋاكالىتەن، تەشكىلات رەئىسى ئابدۇللامغا ۋاكالىتەن بىر تۆت ئېغىز سۆز قىلىپ بەرسۇن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار، ۋەتەنداشلار، ئاكىلار، ھەدىلەر، ئىنىلەر، سىڭىللار. ئاۋۋال ھەممىڭلارنىڭ بۇ يەرگە كېلىپ بەرگىنىڭلار ئۈچۈن مەن پۈتكۈل ئۇيغۇرلار نامىدىن سىلەرگە چوڭقۇر مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ئەمدى بۈگۈن بىز مۇشۇنداق ئەڭ ئېغىر، ئەڭ ۋەھشىي بىر كۈنلەردە تۇرۇۋاتىمىز. مۇشۇنداق كۈنلەردە بىز ھەممىمىز دەۋاتىمىز، ئۇيغۇر مىللىتى بىرلىشىشى كېرەك، ئىتتىپاقلىشىشى كېرەك دەپ ئېغىزىمىزدا دەۋاتىمىز، ئەمما شۇ گەپ ھەممىمىزنىڭ ئېغىز، نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىزنىڭ ئېغىزىدا قېلىپ قېلىۋاتىدۇ. يېقىندا خەۋىرىڭلار بار، غۇلجىدا شۇنداق قانلىق ئېغىر ۋەقەلەر يۈز بەردى. خەلقىمىز، بوۋاقلىرىمىز ئىچىدىغان سۈتى يوق، ئاغرىقلىرىمىز يەيدىغان دورىلىرى يوق، ئۆلۈپ كېتىپ بارىدۇ. بۇ ۋىدېئولارنى فېيسبۇكتا، ۋاتساپ توپلىرىدا تارقاتتۇق. كۆڭلىمىز يېرىم بولدى. ئەمما شۇنىڭ بىلەنلا قېلىپ قالدى. بۇنىڭ ئۈچۈن ئەگەر ھەقىقەتەن شۇ كۆڭلىمىز يېرىم بولغان بولسا، خىتايغا بولغان نەپرىتىمىز ئېنىق بولغان بولسا، مۇشۇنداق مەيدانلارغا كېلىشىمىز كېرەك. خىتايغا بولغان ھەرىكىتىمىزنى، نىيىتىمىزنى ئۆزىمىزنىڭ ئەمەلىيىتى بىلەن ئىسپاتلىشىمىز كېرەك. بۈگۈن بۇ يەرگە نۇرغۇنلىغان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز كەپتۇ. بۇنىڭغا كۆپ خۇرسەن بولدۇم، ئەمما ياۋروپادىكى ئومۇمىي ئۇيغۇر قېرىنداشلارنىڭكى نوپۇسىغا نىسبەتەن ئېيتقاندا، بۇ سان ھېچقانچە سان ئەمەس. بۈگۈن ھەر بىر ئۇيغۇر بىر-بىرىنى ئەيىبلەيدىغان، تەشكىلات رەھبەرلىرىنى، دەۋا سېپىدىكى ئاۋانگارت شەخسلىرىمىزنى سۆكىدىغان كۈن ئەمەس. بۈگۈن ھەر بىرىمىز بىر-بىرىمىزنى ھۆرمەتلەيدىغان، بىر-بىرىمىزگە مېھىر-مۇھەببەت بېرىدىغان، بىر-بىرىمىزنى قوللايدىغان كۈن. بۈگۈن ھەر بىرىمىز قولىمىزدىن نېمە كەلسە، شۇنى قىلىدىغان كۈن. ھەممىمىز شۇنى قىلالىغاندا، ئاندىن كېيىن بىز ۋەتەننىڭكى، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى، ھۆر ئۇيغۇر ۋەتىنىنى كۆرەلەيمىز. ھەممىڭلارغا رەھمەت. رەھمەت. فرانسىيەدىنمۇ كەلگەن قېرىنداشلىرىمىز بار. ئەكبەر يۈسۈپ قېرىندىشىمىزنى ئالدىغا چىقىشقا تەكلىپ قىلىمىز. بوپتۇ، ئۇنداق بولسا، گوللاندىيەدىن كەلگەن قېرىنداشلىرىمىزدىن. تەشكىلاتقا ۋاكالىتەن سۆزلەيدىغانلار بولسا ياكى ئەسسالامۇئەلەيكۇم كۆپچىلىك. ھەممەڭلارنىڭ بۇ مەيدانغا كەلگىنىڭلارگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. مەن Justice for Uyghurs Switzerland تەشكىلاتىدىن گۈلنار بولىمەن. بىزدە بىر گەپلەر چىققان. تاشقا تۇخۇمنىڭ ئۇرۇلغىنى نەدە بار؟ شۇ تۇخۇمنىڭ تاشقا چىققىنى نەدە بار؟ مەن دەيمەنكى، گەرچە تۇخۇم بولسىمۇ پارە-پارە، شۇ تاشنى مەينەت قىلىش ئېپى بار. گەرچە بىزنىڭ كۈچىمىز بەك ئاجىز بولسىمۇ، بىز چوقۇم خىتاينىڭ ئەپتى بەشىرىسىنى ئاچىمىز. مانا مەن بۇ رەسىمنى 2 يىلدىن بېرى كۆتۈرۈۋاتىمەن. بۇ رەسىم بىلەن گۇۋاھلىق بېرىۋاتىمەن. مېنىڭ ئاپامنىڭ سىرتتا ئىكەنلىكىنى ئالدىنقى يىل ئاڭلىدىم. ئىنىم يەنە بىر ھاممامنىڭكى لاگېردىن قويۇۋېتىلگەنلىكىنى ئاڭلىدىم. ئەمما مەن ھېچ توختاپ قالمىدىم ھەم توختىمايمەن. چۈنكى بىزنىڭ خەلقىمىز شۇنداق بىر ھاياتتا ياشاۋاتىدۇكى، ھېچكىم ئويلاپ باقالمايدۇ. چۈنكى ئۇلارنىڭ ھېچقانداق بىر مېڭىش، ئىختىيارىي ھەرىكەت قىلىش ھوقۇقى يوق. بىر يۇرتتىن بىر يۇرتقا ئەمەس، ھەتتا بىر مەھەللىدىن يەنە بىر مەھەللىگە بارالايدىغان ھوقۇقى يوق. ئۇلارنىڭ ئۇخلاش ھوقۇقى يوق. ئۇلارنىڭ يېيىش، ئىچىش ھوقۇقى يوق. مەيلى لاگېر ئىچىدىكىلەرلا ئەمەس، لاگېر سىرتىدىكىلەرمۇ، ئۆيلىرىدە خىتايلار قونۇۋاتقان، يەيدىغان نەرسىلىرىگە ئىگە بولالمايۋاتقان مۇشۇنداق ۋاقىتتا بىزنىڭ ھەممىمىزنىڭ دەۋانى توختىتىپ قويماي، چوقۇم مەيلى بىز تۇخۇم كەبى يەنچىلىپ كېتەيلى، بىز دۇنياغا خىتاينىڭ ئەپتى بەشىرىسىنى ئاشكارىلىمىساق، كەلگۈسىدە مۇشۇ ماكاندا بىز ئەمەس، بىزنىڭ بالىلىرىمىز، نەۋرىلىرىمىز، چەۋرىلىرىمىز خىتايغا يەم بولۇپ كېتىدۇ. بىز كەلگۈسىدە باشقا ئىنسانلار ئۈچۈن، مەسىلەن، مۇشۇ ياۋروپا خەلقى، دۇنيانىڭ باشقا خەلقلىرى ئۈچۈن چوقۇم ئۇلارنىڭ خىتايغا يەم بولماسلىقى، بوزەك بولماسلىقى ئۈچۈن يالغۇز ئۆز مىللىتىمىز، خەلقىمىز، دۆلىتىمىز ئۈچۈن ئەمەس، پۈتۈن ئىنسانىيەت ئۈچۈن بۇ كۈرەشنى چوقۇم قىلىشىمىز كېرەك. ئەمدى ئۇيغۇر دەۋاسى خۇددى بىر نارسىدە قىزغا ئوخشايدۇ. ماڭىدىغان يول يوق بىزنىڭ. مانا ما يولدا مېڭىڭ دەپ داغدام كۆرسىتىپ قويغان يول يوق. مۇشۇ مېڭىۋاتقان دەۋاگەرلىرىمىز ئۇ يەرگە چۈشۈپ، بۇ يەرگە چۈشۈپ، ھېلى يىقىلىپ، ھېلى تەمتىرەپ قوپۇپ، ئۆمىلەپ، مۇشۇنداق ھالەتتە مېڭىۋاتىدۇ. بىزنىڭ سەن ئۇنى قىلدىڭ، بۇنى قىلدىڭ دەپ باشقىلارغا ئەيىبلىمەي، مەن نېمە قىلدىم، مەن نېمە قىلالايمەن دېگەننى ئالدى بىلەن ئۆزىمىزگە، ئۆزىمىزدىن سورىشىمىز، مۇمكىن بولسا، مانا مۇشۇنداق پائالىيەتتە خىتايغا قارشى تۇرىدىغان سورۇنلاردا دەس ئورنىمىزدىن چىقىرىپ، ۋاقىت چىقىرىپ، ۋەتەندىكىلەر ئۇخلىيالمايۋاتىدۇ، يېمەيۋاتىدۇ، مەيلى ئاچ قالايلى، مەيلى ئۇيقۇسىز قالايلى، مۇشۇنداق سورۇنلارنى قولدىن بەرمەسلىكىمىزنى، ئاخىرغىچە كۈرەش قىلىشىمىزنى ئۈمىد قىلىمەن. ھەممەڭلارگە كۆپتىن كۆپ رەھمەت. رەھمەت. بېلگىيەدىن ئىككى 70 ياشلىق ئاكىمىز كەپتۇ. كېچىچە 1000 كىلومېتىر يول مېڭىپ، ياشلار بىلەن بىللە كەپتۇ. ئىككى ئاكىمىزنى سەھنىگە تەكلىپ قىلايلى، ئەزىز قېرىنداشلار. ياشلار بولۇپمۇ ئويلىنىپ كۆرەيلى. مانا، بۇ ئىككى ئاكىمىز شۇ يېشىدا ئېغىر كۆرمەي كەپتۇ مۇشۇ يەرگە. ئەلۋەتتە، بىز بۇنىڭدىن خىجىل بولۇشىمىز كېرەك. ما، ئالدىغا ئۆتەيلى، بېلگىيەدىن كەلگەن ئىككى ئاكىمىز. بىر يۈرەك سۆزىڭىزنى ئاڭلايلى. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك جامائەت، بېلگىيە ئۇيغۇر جامائىتىدىن ھەممىڭلارغا سالام. مۇشۇ ھازىرقى بىزنىڭ ۋەتەندە بولۇۋاتقان ئىشلار، بىزنىڭكى خەلق، ئۇيغۇر خەلققە بولغان نېمىلەرنى ھەممىسىنى بىلىسىلەر ھەممەڭلار. شۇنىڭغا مەيەردىكى مەيەردە ۋىجدان بولۇشى كېرەك. ياشلارغا مەن دەيدىغان سۆزۈم. قاراڭلار، چىرايلىق ھەممىمىز ئاشۇ قاقشايمىز، يىغلايمىز. ئەمما لېكىن قولىمىزدىن ھازىرچە ھېچ نەرسە كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق نېمە ئۆيدە يېتىۋېلىپ، سوفادا يېتىۋېلىپ، مەيەگە كېلىۋېلىپ، يا نېمە قىلىپ قالدى؟ ئۇ بىز ھەممىمىز ئۇيغۇر. مەيىرىمىزدە، يۈرىكىمىزدە ئۇيغۇر. شۇنىڭغا ھېچقاچان ۋەتەن بىزنىڭ! ۋەتەن بىزنىڭ! ئۇيغۇرغا ئازادلىق! ۋەتىنىمىزگە ئازادلىق! ھۆل بولايلى ھەممىمىز! رەھمەت سىلەرگە. ئاكىمىزغا رەھمەت. يەنە بىزنىڭ گېرمانىيەدىن كەلگەن ئابدۇشۈكۈر ھاجىم بار، ناھايىتى ئاكتىپ داۋا قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ بىرى ۋە ئالدىنقى سەپتە تەلىم-تەربىيە خىزمەتلىرىنى ناھايىتى ياخشى باشلاپ ئېلىپ كېتىۋاتىدۇ. ھاجىمنىڭ بىر ئىككى ئېغىز گەپ بېرىشكە تەكلىپ قىلايلى. سىزنىڭ گېپىڭىز باشقا. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ئەزىز قېرىنداشلار. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ئەزىز قېرىنداشلار. ئاللانىڭ ئەڭ گۈزەل، ئەڭ ئېسىل سالاملىرى سىلەرگە بولسۇن. سىلەر ئاللانىڭ گۈزەل بىر جەڭچىلىرى. چۈنكى خەلقىمىز دۇنيا تارىخىدىكى ئەڭ دەھشەتلىك قىرغىنچىلىق ھالەتتە تۇرۇۋاتىدۇ. شۇ بىچارە خەلققە ئىگە چىقىۋاتقان، ئۇلارنىڭ ئىگە چىقىشى ئۈچۈن نەچچە مىڭ كىلومېتىر، نەچچە يۈز كىلومېتىر يەرلەردىن كېلىۋاتقان ئەزىز ئىنسانلار سىلەر. ئاللا تائالا شۇنداق دېدى، تاجاۋۇزچىلار زېمىنلىرىڭلارغا بېسىپ كەلگەندە، ئۇلارغا قارشى كۈرەش قىلىش سىلەرگە پەرز قىلىندى، دېدى. سىلەر نېمە ئۈچۈن ئەڭ ھۆرمەتلىك، ئەڭ ئېسىل ئىنسانلار؟ چۈنكى ئاللانىڭ ئەنە شۇ بۇيرۇقىنى ئىجرا قىلىۋاتقان، شۇ قەدەمنى بېسىۋاتقان ئەڭ گۈزەل ئىنسانلار. شۇنىڭ ئۈچۈن يەنە دەيمەنكى، ئاللانىڭ رەھمىتى، شەپقىتى، ھۆرمىتى سىلەرگە بولسۇن، ئەۋلادلىرىڭلارغا بولسۇن. بىز كۈچىمىزنىڭ يېتىشىچە خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى كۈرەش قىلىۋاتىمىز. ئەمما بارلىق كۈچىمىز بىلەنمۇ دېگەندە، ياق، بارلىق كۈچىمىز بىلەن ئەمەس. خەلقىمىزنىڭ ئىچىدىكى ئويغانغان، ۋىجدانلىق، ئىمانلىق، ئېتىقادلىق ئىنسانلارنىڭ كۈچى بىلەن بۇ كۈرەشنى ئېلىپ بېرىۋاتىمىز. ئەمما لېكىن ئېيتقاندا، ھەممىمىز مۇشۇ كۈرەشكە تەلتۆكۈس ئاتلىنالىغان ۋاقتىمىزدا بۇ كۈرەشنىڭ غەلىبىسى چوقۇم بىزنىڭ قولىمىزغا كېلىدۇ. غەلىبە ئاللانىڭ قولىدا. تىرىشچانلىق بىزنىڭ قولىمىزدا. بىز نېمە ئۈچۈن بۇ ھازىرغىچە بۇ تاجاۋۇزچىلىقنى، بۇ زۇلۇمنى توختىتالمىدۇق دېگەندە، بەلكى تۈپ مەسىلە بىزنىڭكى يېتەرلىك تىرىشچانلىق كۆرسىتەلمەيۋاتقانلىقىمىزدا. ئاللانىڭ غەلىبىسى كەلگەن ۋاقتىدا پۈتۈن دۇنيانىڭ، پۈتۈن دۇنيامۇ بىزگە قارشى تۇرسا، ئۇنىڭ ئۈستىدىن بىز غەلىبە قىلىپ كېتەلەيمىز. نېمىشقا؟ ئاللانىڭ غەلىبىسى كەلگەندە. خوش، ئاللانىڭ غەلىبىسى قانداق، قاچان كېلىدۇ؟ ئاللانىڭ غەلىبىسى ئاللا بۇيرۇغان ئىنسانلاردىن بولالىغان ۋاقتىمىزدا كېلىدۇ. ئاللا بۇيرۇغان ئىنسانلار قانداق؟ ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزى بىلەن ئاللا نېمە دېدى؟ سىلەر ئىمان ئېيتمىغۇچە جەننەتكە كىرمەيسىلەر، بىر-بىرىڭلار بىلەن دوستلاشمىغۇچە جەننەتكە كىرمەيسىلەر دېدى. بىز ئاۋۋال بىر-بىرىمىز بىلەن دوست بولۇشىمىز كېرەك، قېرىنداش بولۇشىمىز كېرەك. شەرقىي تۈركىستان كۈرىشى ئاللا بۇيرۇغان ئىنقىلاب بولغانلىقى ئۈچۈن ئۇ كاتتا بىر ئىبادەت. مۇشۇ ئىنقىلابنىڭ ئۈستىدىكى ھەر بىر جەڭچى شۇ ئىبادەتنى بەجا قىلىۋاتقان مۇسۇلمانلار. ئۇلارنى ھۆرمەتلىشىمىز، ئۇلارنى سۆيۈشىمىز، ئۇلارنى قېرىنداش دەپ بىلىشىمىز كېرەك. ئەمدى بىز ئەمەلىي تۇرمۇشىمىزغا قارىساق دېگەندە، ئەھۋال ئۇنداق ئەمەس. خىتاي تاجاۋۇزچىلىرى ۋەتىنىمىزدە خەلقىمىزنى قىرىۋاتقان بولسا، سىرتتا بىزنىڭ جەڭچىلىرىمىزنى، تەشكىلاتلىرىمىزنى يوقىتىش ئۈچۈن ئۆزىنىڭ مۇناپىق شايكىلىرىنى سېتىۋېلىپ، تەشكىلاتلىرىمىزغا ھۇجۇم قىلىۋاتىدۇ، ئىنقىلابچىلىرىمىزغا ھۇجۇم قىلىۋاتىدۇ. بىز بۇنداق ۋاقىتتا ناھايىتى سەزگۈر ھالەتتە ئاشۇ ھۇجۇم قىلىۋاتقان ئادەملەردىن سورايلى، سەن ۋەتەن، مىللەت ئۈچۈن نېمە ئىش قىلالىدىڭ؟ بۇنى بىز سورايلى. بىز ئاشۇلارنىڭ گەپدانلىقىغا قاراپلا، گېپىنىڭ باراڭلىق ھەيبەتلىكىگە قاراپلا ئاشۇنىڭغا ئىشىنىپ قالىمىز. ئۇنداق ئەمەس. ھەر بىر گەپتە بىر ئەقىل بولىدۇ. ئاشۇنىڭ گېپىدىن بىر ئەقىل ئىزدەيلى. ئۇنىڭغا دەيلىكىن، سەن ۋەتەن، مىللەت ئۈچۈن نېمە ئىش قىلدىڭ؟ شۇ ئىنقىلابچىلارنى تىللاۋاتقان، تەشكىلاتلارنى ھاقارەتلەۋاتقان ئاشۇ ئىنسانلارنىڭ تارىخىغا قارىساق، ۋەتەن، مىللەت ئۈچۈن ھېچقانداق ئىش قىلالمىغان ئىنسانلار. ئۇنداق بولسا، ئۇلارنى بىز ئەڭ زور دەرىجىدە يېتىم قالدۇرۇش كېرەك. بۇنىڭغا ئوخشاش مۇناپىقلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىدىن بارتتى. ئابدۇللا ئىبنى ئۈبەي دېگەنگە ئوخشاش مۇناپىقلار بىرەر تەشكىلاتنى تۇتالمايتتى. ئەمما ئەتىدىن كەچكىچە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى سۆز ھەرىكەتلەر بولاتتى. ھازىرقى بۇ تەشكىلاتلارغا قارشى تۇرۇۋاتقانلار ئاشۇ ئابدۇللا ئىبنى ئۈبەينىڭ ئەۋلادلىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا ئەبۇ بەكرى سىددىققا ئوخشاش، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدەك ئېسىل جەڭچىلەر چىققان. ھازىرقى مۇشۇ پۈتۈن ۋۇجۇدى بىلەن ئىنقىلاب قىلىۋاتقان، ۋەتەن مىللەت ئۈچۈن كۈرەش قىلىۋاتقانلار ئەنە شۇ ئەبۇ بەكرى سىددىقنىڭ ئەۋلادلىرى، ئەنە شۇ ئۆمەرنىڭ ئەۋلادلىرى. شۇنىڭ ئۈچۈن بىز ئاۋۋال ئىنقىلابتا غەلىبە قىلىمىز دەيدىكەنمىز، ئاللانىڭ كۆرسەتكەن يولىغا كېلىشىمىز كېرەك. بىر-بىرىمىزنى قېرىنداشلىشىمىز كېرەك. بۇ ئىنقىلابنى ھۆرمەت قىلىشىمىز كېرەك. بۇ ئىنقىلابنى قەدىرلىشىمىز كېرەك. بۇ ئىنقىلاب ئاللا بۇيرۇغان بىر ئىبادەت. ھازىر بەزى ئادەملەر شۇ قەدەر ئىمانسىز بولۇپ كەتتىكى، ئىنقىلابنى ھۆرمەت قىلمايدۇ. ئىنقىلاب قىلىۋاتقان ئادەم خۇددى ناماز ئوقۇۋاتقان ئادەمنى ھاقارەتلىگەندەك، ھەتتا ئۇنىڭدىنمۇ بەكرەك شۇنداق بىر ئېسىل ئىبادەت قىلىۋاتقان ئادەمنى ھاقارەتلەۋاتىدۇ. بىز بۇلارنى چەكسىز يېتىم قالدۇرۇشىمىز كېرەك. ئۇلارنىڭ سۆزلىرىنى توپتىن توپلارغا يۆتكىمەسلىكىمىز كېرەك. ھەقىقەتتە چىڭ تۇرۇپ، ئۇلارغا قارشى تۇرۇشىمىز كېرەك. ئاللا كىمنىڭ كەينىدە؟ ئاللا ھەقىقەتتە ماڭغۇچىلارنىڭ كەينىدە. مەن ھەر ئەۋەل ئۆمەرجان دوستىمىزدىن كېلىپ شۇنداق دېدىم، ئۆمەرجان بەكئالىغا، مەن سىزگە ھەۋەس قىلىمەن، ئاللانىڭ ئەڭ ئېسىل ئادىمى سىز دېدىم. نېمە ئۈچۈن دەپ بۇنى ئىسپاتلاپ بەردىم. چۈنكى شۇ بىچارە خەلقنىڭ ئاۋازىنى مۇشۇ ئىنسان يەتكۈزەلەيدۇ دەپ، ئاللا تائالا شۇ ئۆمەرجانغا ئوخشاش، قەلبىنۇر خانىمغا ئوخشاش بارلىق مۇشۇ قېرىنداشلىرىمىزنى ئەشەدىن كامپ شاھىتلىرىنى ئېلىپ چىقتى. نېمىشقا؟ مۇشۇ مەجبۇرىيەتنى ئادا قىلالاي دەپ. پەيغەمبەرلىكنى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنى تاللىدى. نېمىشقا؟ مۇشۇ ئۇلۇغ شەرەپنىڭ ھۆددىسىدە مۇشۇ چىقالاي دەپ. بۇ ئىنقىلاب ئۇلۇغ بىر ئىبادەت بولغاچقا، ئاللا ئەڭ ياخشى كۆرگەن، سۆيگەن ئادەملىرىنى قاتناشتۇرىدۇ ما ئىنقىلابقا. خالىغان ئادەم قاتنىشالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن 1000 كىلومېتىرنى بېسىپ كېلىۋاتىدۇ قېرىنداشلىرىمىز. ھە؟ مۇشۇ يەردە تۇرۇپلا كەلمەيۋاتقان ئىنسانلار بار. بۇ قانداق گەپ؟ بۇ ئۇلۇغ بىر ئىبادەت بولغاچقا، ئاللا ئۆزى سۆيگەن ئادەملەرنى قاتناشتۇرىدۇ. بىز شۇنىڭ ئۈچۈن ئەڭ ئاۋۋال ئۆزىمىزنى ئىسلاھ قىلىشىمىز، ھەقىقەتنى تەشۋىق قىلىشىمىز، بىر-بىرىمىزنى ياخشى كۆرۈشىمىز، تەشكىلاتلارنى قوللىشىمىز، قۇۋۋەتلىشىمىز لازىم. تەشكىلاتلارنى قوللاپ-قۇۋۋەتلىگەن ۋاقتىدا بىزنىڭ ئەمەلىي تۇرمۇش، ئەمەلىي كۈرەشلىرىمىز مېھرىبان ئاللانى تەسىرلەندۈرگەندە، ئاللا دۇنيانىڭ ۋەزىيىتى بىزگە پايدىلىق، خىتاي تاجاۋۇزچىلىرىغا پايدىسىز قىلىپ بېرىدۇ. ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىدىن نېمە دەۋاتىدۇ؟ سىلەر يالغۇز بىر ئادەم قالساڭلارمۇ كۈرەش قىلىڭلار دەيدۇ. بىز بىر ئادەم قالساقمۇ كۈرەش قىلىمىز. ئىنقىلاب قاچان مەغلۇپ بولىدۇ؟ يەر شارىدا ئىمانلىق، ئېتىقادلىق ئۇيغۇر قالمىغاندا، ئاندىن بىز ئىنقىلابنى تۈگىدى دەيمىز. ئۇنىڭسىز ئىنقىلاب تۈگىمەيدۇ. غەلىبە ئاللانىڭ قولىدا، تىرىشچانلىق بىزنىڭ قولىمىزدا. يەنە ئاخىرىدا بارلىق مۇشۇ يەردىكى ئىنقىلاب قىلىۋاتقان دۇنيانىڭ جاي-جايلىرىدىكى قېرىنداشلىرىمىزغا چوڭقۇر ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. ئىنقىلابتا چىقمىغان قېرىنداشلىرىمىزغا نىسبەتەن سالاملىرىمىزنى يوللاپ، ئۇلارنىڭ بۇ ئۇلۇغ ئىبادەتكە قايتىپ كېلىشىنى، ئاللادىن قىيامەت كۈنى بېرىدىغان سوئال-سوراقتىن قورقۇشىنى، خەلقىنىڭ ئالدىدا ۋىجدانى، ئىمانىنى بىر ئىسپاتلىشىنى ئۈمىد قىلىمەن. خەير، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. ئاللا رازى بولسۇن. ئابدۇشۈكۈر ھاجىم، ئاللا رازى بولسۇن، رەھمەت. بىزنىڭ كونا ئىنقىلابچىلىرىمىزدىن كۆپلىگەن ئۇستازلىرىمىز مۇشۇ يەردە تۇرۇپتۇ. ئاخۇنجان، بىر ئىككى ئېغىز گەپلىرىنى ئاڭلايلى، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز سەپداشلار. ئابدۇشۈكۈر ھاجىم ناھايىتى گۈزەل، توغرا گەپلەرنى قىلدى. بىز ئۆزىمىزنى ئىسلاھ قىلىشىمىز كېرەك. بۇ يەردە ئەمدى بىز بۇ گەپلەر كېلىۋاتقان ئىنسانلارغا ئەمەس، نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. بۈگۈنكى پۇرسەت ھەر بىر ئۇيغۇر، ھەر بىر شەرقىي تۈركىستانلىق قۇرۇق گەپنى قويۇپ، قولدىن نېمە كەلسە، شۇنى قىلىدىغان، قولدىن ھېچنېمە كەلمىسە، بولۇۋاتقان ھادىسىلەرگە ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلەرگە توسقۇنلۇق قىلماي، جىم ئولتۇرۇپ بېرىش. جىم ئولتۇرۇپ بېرىش. جىم ئولتۇرۇپ بېرىشنىڭ ئۆزى جىنايەت بۈگۈنكى كۈندە. بۈگۈنكى كۈندە جىم ئولتۇرۇشنىڭ ئۆزى جىنايەت، بولۇۋاتقان داۋاغا قارشى تۇرۇشنىڭ ئۆزى خىيانەت. ئاشۇنداق دەپ چۈشەنسەك بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە بۈگۈن بۇ يەرگە كەلگەن يۇرتداشلاردىن ئاللا رازى بولسۇن. دۇنيانىڭ ھەممە جايلىرىدا نامايىشلار بولۇۋاتىدۇ. ئامېرىكا، كانادا، گېرمانىيە، بېلگىيە، گوللاندىيە، نورۋېگىيە، دۇنيانىڭ ھەممە، تۈركىيە، ئورتا ئاسىيادا نامايىش قىلىنىۋاتىدۇ. ئەمما يىغىلىپ تۇرۇپ، قۇرئانلارنى ئوقۇش، دۇئا تىلاۋەت قىلىش ئارقىلىق شېھىتلىرىمىزنىڭ روھىغا دۇئا تىلاۋەت قىلىۋاتىدۇ. ئۇ يەردىكى خەلقىمىزنى سەگەك تۇتۇش ئۈچۈن تەشكىلاتلىرىمىز، پائالىيەتلىرىمىز ھەرىكەت قىلىۋاتىدۇ. بۇ سەپتە كۆڭلى بىز بىلەن بولغان مىليونلىغان ئىنسانلار بار. داۋاغا قارشى تۇرۇۋاتقان ئىنسانلارنىڭ سانى بەك ئاز. چۈنكى بۇ ھەر قانداق جەمئىيەت، ئەبىياتنىڭ ئابدۇشۈكۈر ھاجىم دېدى، پەيغەمبەر دەۋرىمىزدە بولغان. بۇ دەۋردىمۇ بار، كېلەچەكتىمۇ بولىدۇ. ئۇنىڭدىن ساقلانغىلى بولمايدۇ. ئەمما بىزنىڭ ۋەزىپىمىز ئالدىمىزغا قاراپ، گەپ-سۆزلەرگە دىققەت قىلماي، خەلقىمىزگە بىرىمىزلا خىزمەت قىلالىساق، ئالدىمىزغا قاراپ مېڭىش. شۇنىڭغا بۇ داۋا مۈشكۈل بىر داۋا. قولىمىزدىن كەلگەننى قىلىشىمىز كېرەك. بىر-بىرىمىزنى دەستەكلىشىمىز كېرەك. نېگىزىنى ئالغان چاغدا بۇ داۋا بىر مۇستەقىللىق داۋاسى، بىر ئەركىنلىك داۋاسى، بىر ھۆرلۈك داۋاسى. شۇنىڭ ئۈچۈن بىر دۆلەت ئاسان قۇرۇلمايدۇ. شۇنىڭ بىر قانچە تەشكىلاتنىڭ، بىر قانچە ئىنسانلارنىڭ ئەمەس، بۇنىڭ ئۈچۈن قانلىرىمىز بەدىلىگە، جانلىرىمىز بەدىلىگە قۇربانلارنى بېرىپ، بىزنىڭ جۇمھۇرىيەتلەرنى قۇرغان، ئاشۇنداق بولغان ۋاقىتتا يەنە قۇرۇلىدۇ، ئۇنىڭغا ئىشىنىمىز، خەلقىمىز بۇنىڭغا تەييار دەپ ئويلايمەن. شۇنىڭ دۇنيانىڭ ھەممە يېرىدە ئالدىمىزدىكى كۈنلەردىمۇ دېگەندىكىدەك نامايىشلار بولۇپ تۇرىدۇ. ھەر خىل پائالىيەتلەر بولىدۇ. تامام داۋاغا قاتنىشىش يالغۇز نامايىش دېگەنلىك ئەمەس. ھەر خىل ئۇسۇللىرى بار بۇنىڭكى. ھەر خىل ئۇسۇللىرى بار. ھەتتا ئالدىغا چىقماي، ئارقىدا تۇرۇپ ياردەم قىلىۋاتقان نۇرغۇن يېزىقچىلىق بىلەن مىللىتىمىزگە روھ بېغىشلاۋاتقان، خەلقىمىزگە روھ بېغىشلاۋاتقان، ئىنسانلىرىمىزغا ئۈمىد بېغىشلاۋاتقان، دوكلاتلارنى ئېلان قىلىۋاتقان مۇشۇنداق قېرىنداشلىرىمىز بار. دۇنيادا بىزنىڭ نۇرغۇن سەپداشلىرىمىز بار. بىلىسىلەر، مۇشۇ ئالىي كومىسسار دوكلاتنى ئېلان قىلغاندىن كېيىن، بۇ دوكلاتنىڭ نېمىگە پايدىسى دەپ، شۇنىڭغىمۇ قارشى تۇرغان ئىنسانلىرىمىز بارمىش. مەن سوتسىيال مېدىيادا يوق. توغرا، بۇ دوكلات بىزنىڭ قەلبىمىزدىكىدەك، بۇنى بۈگۈن مەتبۇئات يىغىنىدىمۇ دېدۇق. بۇ دوكلاتتا نۇرغۇن كەمچىلىكلەر بار. بۈگۈن ئۇ يەردە بىر ئىرقىي قىرغىنچىلىق داۋام قىلىۋاتىدۇ، بۇ ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتالمىغان. ئۇ يەردىكى نۇرغۇن مەسىلىلەر، ۋەتەندە بولۇۋاتقان قىرغىنچىلىقنىڭ نۇرغۇنلىرى بۇ دوكلاتتا يەر ئالمىغان. بۇ دوكلاتتىكى ناھايىتى جىق كەمچىلىكلەر بار. ئەمما بىرلەشكەن دۇنيادىكى كىشىلىك ھوقۇققا مۇناسىۋەتلىك، ئىنسان ھەق ھوقۇقىغا مۇناسىۋەتلىك ئەڭ يۈكسەك ئورگان. ئۇنىڭدىن ئارتۇق يۈكسەك ئورگان يوق، ئىنسان ئوغلىنىڭ قۇرالىغان شۇ بىر ئورگاننىڭ نېمىسىدىن خىتاي مىلياردلىغان دوللار پۇلنى خەجلەپ، مىلياردلىغان دوللار پۇلنى خەجلەپ، ئۆزى يالغۇز ئەمەس، 60تىن ئارتۇق دۆلەتنى ئارقىسىغا ئەگەشتۈرۈپ، مۇشۇ دوكلاتنى ئېلان قىلغۇزماسلىق ئۈچۈن نەچچە ئايلاپ قاتتىق كۈرەش قىلغانلىقىدىن خەۋىرىمىز بار. نەچچە ئاي نۇرغۇنلىغان پۇللارنى سەرپ قىلغانلىقىدىن خەۋىرىمىز بار. شۇنىڭغا قارىماي، بۇ دوكلاتنىڭ ئېلان قىلىنىشىمىز چوڭ بىر غەلىبە. نېمىشقا؟ مۇشۇ دوكلات ئېلان قىلغاندىن كېيىن بۇنىڭ تەسىرىنى كۆردۇق. 6-ئايدا، 6-ئاينىڭ 20-كۈنىسى مۇشۇ بىنانىڭ ئىچىدە خىتاينى قوللاپ 60 دۆلەت ئىمزا قىلغان. 60 دۆلەت. بۇ قېتىم قانداق قىلدى؟ مۇشۇ دوكلاتتىن كېيىن، 3 ئايدىن كېيىن نۇرغۇنلىغان دۆلەتلەر مەيدان ئۆزگەرتىشكە سەۋەب بولدى. خىتاينى قوللىغان دۆلەت 28. 60 دۆلەتتىن 28 دۆلەتكە چۈشتى. بىلىۋاتامسىلەر بۇنى؟ ھە. دېمەك، بۇ مۇھىم بىر نەرسە. بىز مەسىلىنىڭ داۋاملىق نېگاتىپ تەرەپلىرىنى، بولمىغان تەرەپلىرى ئارقىلىق ئۈمىدسىزلىككە بېغىشلىماي خەلقىمىزنى، بولۇۋاتقان پوزىتىپ تەرەپلىرىنىمۇ كۆرۈش ئارقىلىق خەلقىمىزگە ئۈمىد بېرىشىمىز، ئۆزىمىزنى جاسارەتلەندۈرۈشىمىز، دوستلىرىمىزنى كۆپەيتىشىمىز كېرەك. 6-ئايدا خىتاينى قوللىغان بىر قىسىم مۇسۇلمان دۆلەتلىرى بۇ قېتىم چېكىنىپ چىقتى، ئەڭ ئازىندا. بۇنىڭ ئۆزى غەلىبە. شۇنىڭ ئۈچۈن بىز ھەر زامان باشقىلارنى تىللاشتىن، باشقا دۆلەتلەرنى ھاقاراشتىن، دۇنيا جىم تۇرۇۋالدى دېيىشتىن بۇرۇن، بۇ مېنىڭ داۋايىم، مېنىڭ ئىشىم، مەن قانچىلىك ئىگە چىقتىم، مېنىڭ خەلقىم قانچىلىك ئىگە چىقتى دەپ مەسئۇلىيەتنى ئۆزىمىزدىن باشلىشىمىز كېرەك. ھېچقانداق بىر دۆلەت، ھېچقانداق بىر مىللەت باشقا بىر مىللەتنى مۇستەقىل قىلىپ قويمايدۇ. ھەرقانداق بىر دۆلەت يەنە بىر دۆلەتكە ئەسكەر باشلاپ كىرىپ ئۇنى ئازاد قىلىپ قويمايدۇ. بۇ ئۆزىمىزنىڭ قولىدىكى ئىش، ئەمما ياردەم قىلىدۇ. بۇ ياردەممۇ بىزنى، بىزگە باغلىق. ئۆزىمىزنىڭ داۋايىسىغا بۇ مىللەت قانچىلىك ئىگە چىقالايدۇ؟ ئۇكرائىنا سوقۇشىنى كۆردۇق. ھازىرغىچە ناتو ئەسكەر ئۇلارنى قۇتقۇزۇپ قويمىدى، ئەمما قوراللىق ياردەم بېرىۋاتىدۇ. بۇ ياردەمنىمۇ دەرھال بەرمىدى. ئەگەر زېلېنسكىي دەرھال چەت ئەلگە قېچىپ كەتكەن بولسا ۋە ياكى تەسلىم بولغان بولسا، ياردەم بولمايتتى. بۈگۈن ئىشغال ئاستىدا قالاتتى ئۇكرائىنا. ئەمما ئۇكرائىنا خەلقى مۇستەقىللىقنىڭ تەمىنى تېتىغان خەلق بولغانلىقى ئۈچۈن، ئەركىنلىكنىڭ تەمىنى تېتىغان خەلق بولغانلىقى ئۈچۈن، دۆلەت بولمىسا، دۆلىتى بولمىسا، ئۇ مىللەتنىڭ قەدىر-قىممىتىنىڭ بولمايدىغانلىقى، ھېچنېمىسىنىڭ بولمايدىغانلىقى بار ھەقىقەتنى چۈشەنگەن بولغانلىقى ئۈچۈن، جان جەھلى بىلەن چىقىپ، پۈتۈن دۆلەتنىڭ 90% ئىقتىسادى ۋەيران بولدى. نۇرغۇنلىغان شەھەرلەر 100% كۇمپەيكۇم بولۇپ كەتتى. شۇنىڭدەك بولۇشىغا قارىماي، جانلىرى، قانلىرى بىللىگە بۇ كۈرەشنى داۋاملاشتۇرۇپتۇ. بۈگۈن ئامېرىكا مىلياردلىغان دوللار پۇللارنى ئىشلىتىۋاتىدۇ. ناتو مىليونلىغان دوللار پۇللارنى ئىشلىتىۋاتىدۇ. قوراللارنى ئاپىرىپ بېرىۋاتىدۇ. سوقۇشۇڭلار دەۋاتىدۇ. ئەگەر ئۇلار ۋاقتىدا شۇ قارشىلىقنى كۆرسىتەلمىگەن بولسا، ئۇ ياردەم كەلمەيتتى. بىز بۇلاردىن تەجرىبە ساۋاق يەكۈنلىشىمىز كېرەك. ھېچقانداق بىر مىللەتنى ئەسكەر قىلىپ قۇتۇلدۇرۇپ قويمايدۇ. بۇ ئۆزىمىزگە باغلىق. ئەمما بىز ھەر زامان ئۆزىمىزنىڭ داۋاسىغا ئېگىز چىقىپ، دۇنيانى تەسىرلەندۈرەلىگەن ۋاقتىمىزدا، خەلقئارانى تەسىرلەندۈرەلىگەن ۋاقتىمىزدا، ھە، ما مىللەتكە ياردەم قىلساق، ما مىللەتنىڭ قۇيرۇقىنى كۆتەرسەك، بۇ قوپىدىكەن دەيدۇ. ھە، بۇنىڭدا بىر ئۈمىد باركەن دەيدۇ. بىز ئۈمىد بېغىشلىيالمىساق، نېمە ئۈچۈن ياردەم قىلسۇن بىزگە؟ بىزدەك ئېزىلىۋاتقان مىللەت كۆرگەنسىلەر مانا ما يەردە. بۇ يەردە بالۇچىستانلارنىڭ نېمىسى بار؟ ئاياق تۈنۈگۈن سرى لانكىدا 10 مىڭ كىشىلىك نامايىش قىلدى تامىللار. بۇ يەردە كەشمىرلىكلەر بار، بۇ يەردە بۇ مىللەت قارىساق، بۇ دۇنيادا بىز ئويلايمىز، دۇنيادا ئېزىلىۋاتقان، دەردى بار ئېزىلىۋاتقان بىزمىكى. ئانىڭ ئىچىگە كىرسەڭلار، بەزىلەرنىڭ دەردىنى ئاڭلاپ، بىز يىغلاپ كېتىمىز تېخى. مۇنداق، ئەمما بىز قانداق قىلىپ بۈگۈن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئىچىدە تۈنۈگۈن بىر ئايدىن بۇياق، ئىككى ھەپتىدىن بۇياق بولۇۋاتقان ئۇيغۇر مەسىلىسى ھەر زامان خىتاينىڭ تۇمشۇقىغا تاڭ، تاڭ تېگىۋاتقان بىر مەسىلىگە ئايلاندى. خىتاي قېچىپ قۇتۇلالمايدىغان بىر مەسىلىگە ئايلاندى. بۇ نېمىدىن بولدى؟ ھەرقايسىڭلارنىڭ مۇشۇنداق كېچىچە ئۇخلىماي 10 سائەت ماشىنىلار بىلەن كېلەلىگىنىڭلاردىن، ھە؟ كېچىچە ئۇخلىماي دۇنيانىڭ ھەممە يېرىگە نامايىشلار بولسا بارالىغىنىڭلاردىن، كېچىچە ئۇخلىماي تۇرۇپ ئىشىڭلاردىن رۇخسەت سوراپ مۇشۇ پىداكارلىقنى قىلالىغىنىڭلاردىن بولدى بۇ. مۇشۇ بولمىغان بولسا، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى شۇ ھەرىكەت بولمىغان بولسا، ئۇ بولمايتتى. نۇرغۇنلىغان دۇنيانى ئۇيغۇرلار تەسىرلەندۈرەلىدۇق. ئەمما بۇ يەتمەيدۇ، مۇستەقىللىقىمىز ئۈچۈن يەتمەيدۇ، ئەركىنلىكىمىز ئۈچۈن قىلىدىغان نۇرغۇن ئىشلىرىمىز بار. ئىشلىرىمىز بار. بىز 2018-يىلى 11-ئاينىڭ 6-كۈنىسى، بەلكىم نۇرغۇنلىرىڭلار بار، مۇشۇ يەردە 3000 كىشىلىك نامايىش بولغان. 2018-يىلى 11-ئاينىڭ 5-كۈنىسى، 6-كۈنىسى ئېسىمىزدە. شۇ ۋاقتىمىزدا بۇ بىنانىڭ ئىچىدە ئۇيغۇر مەسىلىسى كۈن تەرتىپكە كەلمىگەن، ئەمما شۇ نامايىشتىن كېيىن 14 دۆلەت تۇنجى قېتىم دېگەن. بۈگۈن ئارىدىن 4 يىل ئۆتكەندىن كېيىن بۇ 14 دۆلەت 60 دۆلەتكە چىقتى. ئويلاپ بېقىڭلار. ئەگەر دۇنيا بىزگە ئىگە چىقمايدۇ، ئىشىمىز تۈگىدى دېگەن بولساق بولمايتتى. بۇ كۈرەش ئۇزۇن داۋا، كۈرەش. بۇ مۇستەقىللىق دېگەن ئاسان قولغا كېلىدىغان نەرسە ئەمەس. شۇنىڭغا بۇنىڭدا ئۆزىمىزنىڭ ئائىلىسىدىن باشلىشىمىز كېرەك، بالىلىرىمىزدىن باشلىشىمىز كېرەك. ھە. كۈچىمىزنى بىر-بىرىمىزگە ئىشلەتمەسلىكىمىز كېرەك. ھەزرىتى ئەلىنىڭ بىر گېپى بار، دوستى بىلەن ھەپىلەشكەن دۈشمەن بىلەن جەڭ قىلالمايدۇ دەيدۇ. نۇرغۇنلىغان ئىنسانلار بىر-بىرىمىز بىلەن ھەپىلىشىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇنى قىلغان. دۇنيا قۇرۇلتىيى قىلالمىغان بولسا، باشقىلار قىلىۋەرسەك بولىدۇ. مەقسەت دۈشمەن بولماسلىقىمىز كېرەك. خىتاي ھۆكۈمىتى بىلەن ئوخشاش سەپتە تۇرۇپ قالماسلىقىمىز كېرەك. دۇنيا قۇرۇلتىيى بولايلى، مەيلى ئۇ تەشكىلات بولايلى، بۇ تەشكىلات بولايلى، ھەممە تەشكىلاتنىڭ نۇرغۇن كەمچىلىكلىرى بار. نېمىشقا كەمچىلىك قىلاي دەپ تۇرۇپ قىلمايدۇ؟ يېتىشەلمىگەنلىكتىن. ئىشنىڭ جىقىيىپ كەتكەنلىكىدىن، يۈكنىڭ ئېغىر بولغانلىقىدىن يېتىشەلمىگەنلىكتىن قىلىدىغان گەپ. ھە. شۇنىڭغا يېتىشەلمىگەن يەردىن تۇتۇپ تۇرۇپ، ئۇنىڭغا ياردەم قىلالىساق، بۇ ۋەتەنپەرۋەرلىك بولىدۇ. يېتىشەلمەي ئۆتكۈزگەن خاتالىقى ئۈچۈن ئۇنى ئۇرۇپ، چامما كېسەك ئۆلتۈرۈۋەتسەك، ئۇ خىيانەت بولىدۇ داۋاغا، ئۇنىڭ بىلەن ۋەتەن ئازاد بولمايدۇ. مەۋجۇت ئەبىياتتىن بىزنىڭ ئابدۇشۈكۈر ھاجىم ناھايىتى گۈزەل گەپلەرنى قىلدى. توغرا، ئەگەر مەۋجۇت تەشكىلاتلىرىمىزنى ئۇرۇپ يوقىتىپ، تاقىۋېتىش بەدىلىگە ۋەتەن مۇستەقىل بولىدىغان بولسا، ئۇنى قىلساق بولىدۇ، ئەمما ئۇنداق بولمايدۇ. ئاۋازىمىزمۇ چىقماي قالىدۇ. بىزگە ئىگە چىقىدىغان دۆلەتلەر بولماي قېلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى ۋاقىت زور دەرىجىدىكى مىللىي ئىتتىپاقلىقنى تەلەپ قىلىدىغان، بۈگۈنكى ۋاقىت زور دەرىجىدىكى مىللىي بىرلىكنى تەلەپ قىلىدىغان، ئۇششاق گەپ-سۆزلەرنى قارىپ قويۇپ، خەلقىمىزنى، ياشلىرىمىزنى گۈزەل ئەخلاقىمىز بىلەن، قەھرىمانلىق روھىمىز بىلەن تەربىيەلەيدىغان ۋاقىت. سوتسىيال مېدىيالاردا ناھايىتى ئاكتىپ نۇرغۇنلىغان ئىنسانلىرىمىز، مەن يوق. سوتسىيال مېدىيالاردا ئۇيغۇر خەلقى، ئۇيغۇر مىللىي ئازادلىق ھەرىكىتى خۇددى بىر خائىنلىق بىلەن تولغاندەك، ئۆلۈپ كەتكەن ئۇستازلىرىمىزنى تەنقىدلەيدىغان، مەۋجۇت ئادەملىرىمىزنى تەنقىدلەيدىغان، تەنقىدلەيدىغان، ھاقارەت قىلىدىغان ھالەتكە كېلىپ قاپتۇ. ئۇنداق بولمايدۇ. ئۇيغۇر خەلقى بەك كۈرەشچان، شەرقىي تۈركىستان خەلقى بەك پىداكار خەلق. دۇنيادا ئەگەر ئۇيغۇرلار پىداكار بولمىغان بولسا، 1 مىليارد 400 مىليون نوپۇسقا ئىگە بۇ ھاكىمىيەتنىڭ قولىدا ئېرىپ كەتكەن بولاتتۇق. بىز پىداكار بولغانلىقىمىز ئۈچۈن، گۈزەل قەھرىمانلىق ئەنئەنىلىرىمىز بولغانلىقى ئۈچۈن ساقلىنىپ قالدۇق. خىتايدا 56 مىللەت بار دەيدۇ. بىرسى ئۇيغۇر، بىرسى تىبەت دەيدۇ خىتاي. بىز BDTدىن دەۋاتىمىز، نېمە ئۈچۈن ئۇيغۇرلارنى باستۇرىدۇ؟ نېمە ئۈچۈن تىبەتلىكلەرنى باستۇرىدۇ؟ باستۇرىدۇ دەيدۇ. چۈنكى خىتاي قالغان 54 مىللەتنى تۈگىتىپ بولدى. قالغان 54 مىللەتنى تۈگىتىپ بولدى. پەقەت 10-ئاينىڭ 1-ى خىتاينىڭ دۆلەت بايرىمىدا مانداق ھېلىقى ئۆزىنىڭ كىيىمىنى كىيىپلا ئۇسسۇل ئوينايدىغانلا بىر ھالەتكە ئايلاندۇرۇپ قويدى. خىتاينىڭ مەقسىتى ئۇيغۇر تىبەتنى ئاشۇنداق قىلىش. بىز خىتاي بولساق پروبلېما تۈگەيدۇ. ئەمما ئاللا بىزنى ئۇيغۇر، شەرقىي تۈركىستانلىق دەپ يارىتىپتۇ. بىز تۈگىمەيمىز. خىتاينىڭ جېنىغا تېگىۋاتقان نەرسە بۇ. شۇنىڭ ئۈچۈن تارىختا بىز يوقاپ كەتمىگەن بولساق، قەھرىمانلىرىمىز بولغانلىقى ئۈچۈن يوقاپ كەتمىدۇق. بىز بۈگۈن يوقاپ كەتمىگەن بولساق، تارىخىي داستانلىرىمىز بولغانلىقى ئۈچۈن يوقاپ كەتمىدۇق. بىز بۈگۈن يوقاپ كەتمىگەن بولساق، بىزنىڭ گۈزەل مەدەنىيەتلىرىمىز، گۈزەل ئەنئەنىلىرىمىز، قەھرىمانلىق روھىمىز بولغانلىقى ئۈچۈن يوقاپ كەتمىدۇق. بۇنى تەشۋىق قىلايلى سوتسىيال مېدىيالاردا. بۇنى نېمە قىلايلى؟ بالىلىرىمىز، بىزنىڭ كېيىنكى نەسىللىرىمىز بىزدىن غۇرۇرلانسۇن، ئۇيغۇر تارىخىدىن غۇرۇرلانسۇن. ئۆزىنىڭ گۈزەل تارىخى بولمىغان، گۈزەل مەدەنىيىتى بولمىغان، قەھرىمانلىرى بولمىغان، گۈزەل داستانلىرى بولمىغان بىر مىللەتتىن ئەۋلادلىرى پەخىرلەنمەيدۇ، نەپرەتلىنىدۇ. ھازىر سوتسىيال مېدىيا ئۇيغۇر ياشلىرىنى ئۈمىدسىزلەندۈرىدىغان، ئۆزىنىڭ مىللىتىدىن نەپرەت قىلىدىغان بىر مەيدانغا ئايلىنىپ قاپتۇ. بۇنىڭغا دىققەت قىلايلى. دىققەت قىلايلى. بىز پۈتۈن زىيالىيلىرىمىزغا جىق مەجبۇرىيەت چۈشىدۇ. قەلەم تۇتالايدىغانلارغا جىق مەجبۇرىيەت چۈشىدۇ. بۇ سوتسىيال مېدىيالاردىن پايدىلىنىپ، خەلقىمىزگە ئۈمىد بېرەلەيدىغان، ئۆزىمىزنىڭ ئائىلىسىدىكى بالىلىرىمىزغا چىن تۆمۈر باتۇرنىڭ ھېكايىلىرىنى ئۆگىتەيلى، ئىپارخانلارنىڭ ھېكايىلىرىنى ئۆگىتەيلى، رىزۋانگۈلنىڭ قەھرىمانلىق روھىنى جارى قىلدۇرايلى، غېنى باتۇرلارنى، سادىر پالۋانلارنى تەرغىب قىلايلى. نېمە ئۇنى بىزنى تىللاش بىلەن ۋەتەن ئازاد بولمايدۇ. شۇنىڭ بۇ گەپلەر ئارتۇق گەپلەر ئىدى. بىزنىڭ ئابدۇشۈكۈر ھاجىمنىڭ گەپلىرىدىن كېيىن بىراز ھاياجانلىنىپ قېلىپ قالدىم. چۈنكى بۇ ھەممىمىزنىڭ مەجبۇرىيىتى. ھەممىمىزنىڭ مەجبۇرىيىتى، ئەتراپىمىزدىكى دوستلىرىمىزغا قىلايلى، داۋا قىلىۋاتقان ئىنسانلىرىمىزغا ئىگە چىقايلى. مېنىڭ دەيدىغىنىم شۇ. بۇنىڭغا باشقا ئارىمىزدا يەنە بىر ئىككى ئېغىز ما گەپلەردىن كېيىن يۈرەك سۆزى قىلىشنى خالايدىغان سەپداشلىرىمىز بولسا مەرھەمەت، چىقىپ مىكروفوننى ئېلىپ، بىز بىلمىگەن، بىلگەن ۋە ياكى ھەر قانداق شەكىلدە سۆز قىلساق مەرھەمەت. بۇ يەر ئۆزىمىزنىڭ مۇشۇنداق، ئۆزىمىزنىڭ مەيدانى. مەرھەمەت. دېگەندەك، بۇ مەيدان پۈتۈن مەزلۇم مىللەتلەرنىڭ ئۆزىنىڭ دەردىنى ئاڭلىتىدىغان بىر مەيدان. ئۆزىنىڭ يۈرەك سۆزىنى سۆزلىيەلەيدىغان ئەركىن بىر مەيدان. شۇنىڭ ئۈچۈن ئەگەر يۈرەك سۆزۈمنى ئىپادىلەيمەن، سۆزلەيمەن دەيدىغانلار بولسا، ئوتتۇرىغا چىقىپ سۆزلىسەك بولىدۇ. سۆزلىسە مەن سۆزلەي سىلەرگە. بۈگۈن 9-ئاينىڭ 13-كۈنىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى يىغىنىنىڭ 51-قېتىملىق يىغىنى باشلاندى. داۋام قىلىۋاتىدۇ. بىز ئۆتكەن باشلىنىپ ئىككىنچى كۈنىسى BDTنىڭ ئىچىدە بىر يىغىن قىلدۇق. بىزنىڭ كامپ شاھىتىمىز قەلبىنۇر سىدىق خانىم قاتناشتى. نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئەلچىلىرى قاتناشتى. خىتاي ئەلچىسىمۇ كىرىپتۇ يەرگە. جاۋابىنى بەردۇق، يالغان گەپ قىلدى، مات قىلدۇق. تۈنۈگۈن يىغىن بولدى، ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە پائالىيىتىمىز بولۇۋاتىدۇ. ئەمدى ھازىر بۇنىڭ ئىچىدە كەسكىن جەڭ. ئۇنى بىلىپ قېلىڭلار. كەسكىن جەڭ بولۇۋاتىدۇ، قانداق جەڭ بولۇۋاتىدۇ؟ بىر-بىرىنى ئېتىشمايدۇ گەپ بىلەن. بۇ نېمىدىن، مۇشۇ قېتىملىق يىغىندىن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئۇيغۇرلار ھەققىدە جىددىي شەكىلدە بىر يىغىن چاقىرىشنى، مەخسۇس يىغىن چاقىرىشنى تەلەپ قىلىۋاتىمىز. پۈتۈن سۆزلىرىمىزدە بۇنى تەكرارلاۋاتىمىز. ئۇيغۇرلار ھەققىدە ئىنسان ھەقلىرى كېڭىشىدىن بىر رېزولۇشننىڭ، بىر قارارنىڭ چىقىشىنى تەلەپ قىلىۋاتىمىز. بۇنىڭ خىزمەتلىرى بىر ئاينىڭ ئالدىدا باشلانغان، ھەتتا 2 ئاينىڭ ئالدىدا. بۇ ناھايىتى ياخشى كېتىپ بارىدۇ. كېتىپ بارىدۇ. ھازىر بۇ بېرىۋاتقان پائالىيەتلەردىن خىتاي قانداق بىر نەتىجىگە كەپتۇ، ئاڭلاتىپ قويۇڭلار. خىتاي، بىلىسىلەر، ئۆتكەن 6-ئايدا 47 دۆلەت بىرلەشمە بايانات ئېلان قىلسا دېگەن چىقىرىپ، پۈتۈن دۆلەتلەر تىللاپ، ئامېرىكا باشلىق ھەر دۆلەت تىللاپ كەتكەن. 60تەك دۆلەت ئارقىسىدىن كۆردۈڭلار. جۇڭگو دەپ ئۇنىڭغا قارشى بايانات بەرگۈزگەن. بۇ قېتىم توپلاپ، توپلاپ ئېلان قىلالىغان دۆلەت 28 بوپتۇ. بۇ بىر غەلىبە، بىلسەڭلار. ئەمدى بۇ نېمىدە بىر رېزوليۇشن، بىر قارار چىقىرىش ئۈچۈن دۆلەتلەر ھەرىكەت قىلىۋاتىدۇ. ھەرىكەت قىلىۋاتىدۇ. خىتاي ئەلچىلىرى ئەلچىخانىلارنى دۆلەتلەرگە بىردىن، بىردىن، بىردىن زىيارەت قىلىپ نېمە دەۋېتىپتۇ؟ مەيلى بىرلەشمە بايانات قول قويساڭلارمۇ مەيلى. بىزنى تەنقىدلەپ بايانات بەرسەڭلارمۇ مەيلى، بىز ئۇنىمۇ توغرا چۈشىنەيلى. ئەمما ماۋۇ چىقىدىغان قارارغا قول قويمىساڭلار. دېدىڭلارمۇ؟ خىتاي ما دەرىجىگە كەلگەن گەپ ھازىر ئەمدى. بۇرۇن قوپاپ خىتاينى ئازراق تەنقىدلەپ قويسا ئۆچ ئېلىشىۋاتقان خىتاي بۇ دولقۇننى توسالماي، ئۇنى قىلساڭمۇ مەيلى، بىز ئېغىرالمايمىز، بۇنى قىلساڭمۇ مەيلى، ئەمما مۇشۇ قارارنىڭ چىقىشىغا قول قويمىساڭ مەيلى دەۋاتقان گەپ. ئەمما بىز ئۇنداق بولمايدۇ دەپ كۈرەش قىلىۋاتىمىز. دېمەك، بۇ قىلىۋاتقان ئىشلارنىڭ نەتىجىسى بۇ. ئانىڭدىن كېيىن مەخسۇس ئۇيغۇرلار ھەققىدە بىر ئالاھىدە راپورتلار تەستىقلىنىشى كېرەك، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى بۇنى تەيىنلىشى كېرەك دېگەن تەلەپنى ئوتتۇرىغا قويۇۋاتىمىز. ئەگەر ئۇنداق بىر قارار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي قۇرۇلتىيىدىن چىقسا، ئۇ دوكلاتچىنىڭ ھوقۇقى چوڭ بولىدۇ. بېرىپ تەكشۈرۈش ھوقۇقى بولىدۇ. ئەلۋەتتە، خىتاي رۇخسەت قىلماسلىقى مۇمكىن، ئەمما ئۇزۇن مۇددەتتە بۇنى مەخسۇس ھەممە نېمىنى تەكشۈرۈش ھوقۇقى بار. ئۇنىڭ رۇخسەت قىلغان تەقدىردە ئۇنىڭ ما باشچىلار بارغاندىكىدەك مۇنداق دىپلوماتىك زىيارەت ئەمەس، ئۇ رەسمىي قىلدىن نېمىگىچە ھەممىنى تەكشۈرۈش ھوقۇقى بولىدۇ. بۇنى ئايرىش دۇنيادا توپلام بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 54 دانە سپېتسىيال راپورتلار دەيدۇ، ئالاھىدە راپورتلىرى بار. بۇنىڭ بەزىلىرى مىللەتلەر ھەققىدە، بەزىلىرى كلىمات چېنج دەيمىز، ئۇنىڭغا، بۇنىڭغا، بۇنىڭغا مەخسۇس مۇشۇنداق مىللەتلەر ھەققىدە ئاتىغان راپورتلىرى بەلكىم تام سانىنى بىلمەيمەن، ياكى 7، 8 يا 10 بولۇشى مۇمكىن. روھىنگا مەسىلىسى مەخسۇس شۇنداق بار، راۋانگا مەسىلىسى شۇنداق بولغان، يۇگوسلاۋىيە مەسىلىسى شۇنداق بولغان، ئۇكرائىنا مەسىلىسى شۇنداق بار، بەلكىم ئاتالسا ئۇيغۇرلارنىڭ بەلكى سەككىز، توققۇزىنچى بولۇشى مۇمكىن. مۇشۇ يەرگە كېلىۋاتىمىز ھازىر. داۋا ئۇنىڭ ئىچىدە ئاشۇ يەرگە كەلدى. بۇنىڭدىن خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. ئانىڭدىن كېيىن دۇنيا ئەمگەك تەشكىلاتىدىن جىددىي شەكىلدە پۈتۈن خەلقئارادىكى شىركەتلەرگە نىسبەتەن بىر دىرېكتىپ بېرىشىنى، تەلىمات بېرىشىنى تەلەپ قىلىۋاتىمىز. چۈنكى بۈگۈن پۈتۈن شىركەتلەر، دۇنيادىكى شىركەتلەر خىتاي بىلەن بولغان تىجارىي مۇناسىۋەتلەرنى ئۈزۈشى كېرەك. چۈنكى خىتاي ئىقتىسادىي جەھەتتىن ئاجىزلىماي تۇرۇپ، خىتاي بىلەن دۆلەتلەرنىڭ تىجارىتى يەنە داۋام قىلىۋەرسە، بۇ ئىرقىي قىرغىنچىلىق توختىمايدۇ. خىتاي ھازىر شۇنىڭ ئۈچۈن پۇتى كۆيگەن توخۇدەك بولاپ كەتتى. خىتاي ئىقتىسادىي جەھەتتىن ئىككى خانىلىق رەقەم بىلەن ئىلگىرىلەۋاتقان خىتاي بىر ئىككى يىلدىن بۇيان بۇ نېمىنى 7%، 6%كە چۈشۈۋاتىدۇ. بەلكى ئۇنچىلىكمۇ تەرەققىي قىلمايۋاتىدۇ. بانكىلاردىكى پۇلنى بەرمەيۋاتىدۇ ئۆزىنىڭ خەلقىنىڭكى. نۇرغۇنلىغان نېمىلەر، ئۆي سېتىۋالغان نېمىلەر ۋەيران بولاۋاتىدۇ، كارخانىلار ۋەيران بولاۋاتىدۇ. بىزنىڭ يېقىندا ئەنگلىيەدە سوتىمىز بار. 10-ئاينىڭ 25، 26، 27-كۈنىسى. ئەنگلىيە تاموژنىسىنى مەھكىمىگە بەردۇق. ئەگەر بۇ سوتتا ئۇتۇپ قالسا، خىتاي ئەڭ ئازىدا 5-10 مىليارد دوللارلىق زىيان تارتىدۇ. چۈنكى ما تېكستىل، پاختا مەھسۇلاتلىرى ئەنگلىيەگە كىرمەسلىكى كېرەك. بىر قانۇن بار، 70-يىلى قىلغان. بىز ئىككى يىل ياقى ھەپىلەشتۇق، قوبۇل قىلالمىدۇق، مەھكىمىگە بەردۇق، مەھكىمە قوبۇل قىلدى. ئەگەر ئۇتۇپ قاپ قالساق، خىتايدىن ھەر قانداق بىر پاختا مەھسۇلاتى ئەنگلىيەگە كىرەلمەيدۇ. يالغۇز ئەنگلىيەگە ئەمەس، ئەنگلىيە بىلەن تىجارەت قىلىۋاتقان دۆلەتلەرگە كىرەلمەيدۇ. بۇ خىتاي نەچچە مىلياردلىق نېمە قىلىدۇ. بىر ئاندرېياس زېنسنىڭ دوكلاتى، بىلىسىلەر، مەجبۇرىي ئەمگەك ھەققىدىكى دوكلاتى خىتاينى 50 مىليارد دوللارلىق زىيانغا ئۇچراتتى. خىتاي شۇنىڭغا ئاندرېياس زېنسنى مەھكىمىگە بەردى، خەلقلىرىنى توپلاپ. خىتاي پاختا، بىزنىڭ ۋەتەندىن پاختا، چۈنكى نۇرغۇن شىركەتلەر سېتىۋېلىشتىن توختىدى. خائۇندېيم دەيدىغان، ئەنگلىيەنىڭ جونسون دەيدىغان نۇرغۇن شىركەت توختىغاندىن كېيىن، نۇرغۇنلىغان دۆلەتلەردىكى شىركەتلەر خىتايدىن پاختا ئېلىشنى توختاتتى. توختاتقاندىن كېيىن خىتاي 50 مىليارد زىيان تارتىپ، 50 مىليارد دوللار پۇل بىلەن پاختىنى ئۆزى سېتىۋېلىشقا مەجبۇر بولدى. دېمەك، بۇ پەقەت كىچىك بىر نەرسە. خىتاينى مۇشۇنداق شەكىلدە 50 مىلياردلاپ، 100 مىلياردلاپ زىيانغا ئۇچرىتالساق، خىتاي چۆكىدۇ. ئانىڭدىن كېيىن خىتايدا ئۆتۈۋاتقان پۇل بۇ يەردە. شۇنىڭغا بۇ مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى ناھايىتى مۇھىم مەسىلە. ئامېرىكا تاموژنىسى، ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتى ئۆتكەندە ناھايىتى گۈزەل بىر پروگرامما قىلدى، خەۋىرىڭلار بار. بۇنىڭغا ئوخشاش پروگراممىنى باشقا دۆلەتلەردىمۇ قىلىشىمىز كېرەك. دۇكان-دۇكانلارغا بېرىپ ۋىدېئولارنى ئىشلەپ، ئامېرىكىدا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنى توختىتىش ھەققىدە قانۇن چىققان بولسىمۇ، يەنە ئامېرىكىنىڭ دۇكانلىرىدا بىزنىڭ ۋەتەننىڭ چىلانلىرى، نەشتۈكلىرى، ئۇلىرى، بۇلىرىنىڭ بارلىقىنى ۋىدېئوغا ئېلىپ، ھۆكۈمەتكە تەقدىم قىلدى، بۇنى توختىتىسەن دەپ. ناھايىتى چوڭ تەسىر پەيدا قىلدى. ھازىر ئامېرىكا تاموژنىسىدا مۇشۇ سولار ئېنېرگىيە دەپ، قۇياش نۇرى ئېنېرگىيەسى تاختىلىرىدىن نەچچە مىلياردلىق مال بېسىقلىق ھازىر. نۇرغۇنلىغان شىركەتلەر جازاغا ئۇچراۋاتىدۇ. ئوخشاش ئەھۋالنى بىز ئۆزىمىز تۇرۇۋاتقان باشقا ياۋروپا شىركەتلىرىدىمۇ ئەمەلگە ئاشۇرۇشىمىز كېرەك. يەنى قىلىدىغان ئىشىمىز يامان جىق. قىلىدىغان ئىشىمىز جىق. بىر-بىرىمىزنى تىللىمىساقمۇ يېتىپ ئاشقۇچە ئىش بار. بىر-بىرىمىزنى ئەيىبلىمىسەكمۇ خىتاينى ئەيىبلىگۈدەك يېتىپ ئاشقۇچە نېمىمىز بار. شۇنىڭغا كۈچىمىزنى شۇنىڭغا سەرپ قىلايلى. بۈگۈن ھەر قانداق بىر ماددىدا مەجبۇرىي ئەمگەك بارمۇ يوقمۇ؟ ئۇنى ئېنىقلىغىلى بولىدىكەن. مۇشۇ چاپىنىمنى ھازىر بۇنىڭ ئىچىدە قانچە پىرسەنت بىزنىڭ ۋەتەندىن كەلگەن مەجبۇرىي ئەمگەكنىڭ نېمىسى بار، مۇشۇنى تېپىپ چىقالايدىكەن تېخنولوگىيە. چۈنكى بۇنىڭ ئىچىدە قانچە پىرسەنت شەرقىي تۈركىستاننىڭ ھاۋاسى بار، قانچە پىرسەنت تۇپرىقى بار، مۇشۇنداق نېمىلەر باركەن. ئەمما بۇ لابوراتورىيەلەر بۇنى ئېنىقلاپ چىقىش ئۈچۈن مىليون دوللار پۇل كېتىدىغان گەپكەن. ئەمما دۇنيا بىزگە شۇنداق ياردەم قىلىۋاتىدۇكى، بىز مىليون دوللار بىلەن قىلالمايدىغان ئىشىمىز لابوراتورىيە بىزگە بىكار قىلىپ تۇرۇۋاتىدۇ. بىكار قىلىپ. دۇنيادا بۇنداق ئىنسانلىق بار. ھەممىنىڭ پۇلى ئەمەس. شۇنىڭ ئۈچۈن خىتاي مىليارد دوللار پۇل خەجلەپ، باشلارنىڭ دوكلاتىنى توختاتماقچى بولغانتى، توختىتالمىدى. دېمەك، پۇل مەلۇم بىر يەرگە كەلگۈچە كۈچى بار، ئەمما مەلۇم بىر يەرگە كەلگۈچە ئادالەتنىڭ كۈچى بار، ھەققانىيەتنىڭ كۈچى بار. بىزدە بىر گەپ بار، ھەقىقەت ئېگىلىدۇ، سۇنمايدۇ دەپ، بەزىدە ئېگىلىدۇ، ئەمما سۇنمايدۇ. شۇنىڭغا ئۈمىدسىزلەنمەيلى. بىزگە مۇستەقىللىق، بىزگە ئەركىنلىك تارىختىكى ھەر قانداق ۋاقىتتىكىدىن ئەڭ يېقىن ھازىر. ھەر ۋاقىتتىكىدىن. ئەمما پۇرسەت ئۆزلۈكىدىن مۇنداقلا كەلمەيدۇ. پۇرسەتنى بايقىشىمىز كېرەك. ھە، مانا پۇرسەت كەپتۇ دەپ چىڭ تۇتالىشىمىز كېرەك. بۇ بىزنىڭ ئەقىللىقىمىزغا ۋە تۆتلۈكىمىزگە باغلىق. پۇرسەتنى چىڭ تۇتالىساق، كەلگەن پۇرسەتنى ياق، ئۇ ئۆتەپ كېتىپتۇ دەيدىغان گەپ. بىز تارىخ نۇرغۇن پۇرسەتلەرنى ئۆتكۈزۈپ قويۇپ مۇشۇ ھالەتكە كەلگەن. بىزدە قەھرىمانلىق كەمچىل ئەمەس، پەقەت پۇرسەتلەرنى ۋاقتىدا بايقاپ تۇتۇۋېلىشىمىز كەمچىل. شۇنىڭغا بىزگە ئاشۇ پۇرسەتلەر كېلىۋاتىدۇ، بۇ پۇرسەتلەرنى چىڭ تۇتۇشىمىز كېرەك. رەھمەت. Good afternoon, everyone. Thanks for all of those who came from very long ways to join us today. Today, we're protesting for a very important cause, the Uyghur cause. As some of you may already know, there is an ongoing genocide happening in our country, East Turkestan, which is officially colonized by the Chinese government in 1949. In the past few years, we've seen the emergence of internment camps that we call concentration camps, where millions of Uyghurs, approximately 3 million of Uyghurs, Kazakhs, Uzbeks, and other Turkic people are being interned arbitrarily in these camps for simply showing any expression of religious or cultural identity. On August 31st this year, the Office of the High Commissioner has released a very anticipated report on the Uyghur issue. The report says, and I state, that these crimes amount to international crimes, including possible crimes against humanity. Of course, this report is not as strong as we, the Uyghur community, has wished for. However, it is extremely significant because it is the first report from the UN High Commissioner's Office, the highest UN body. In December 2021, the Uyghur Tribunal, an independent people's tribunal led by Sir Geoffrey Nice, who was here earlier with us, determined that after 18 months of work analyzing different sets of evidence, including 500 witnesses' testimonies, they've concluded that these crimes amount to genocide, crimes against humanity, and torture according to the UN Genocide Convention. Today, with the tribunal's findings, with the OHCHR's report on the Uyghur issue, the international community, including the UN member states, as we are here protesting in front of the UN body. They don't have any legitimate excuse to put this issue aside. The Uyghur genocide is one of the most urgent and alarming issues on the international community's top agenda. Therefore, we ask the international community, including its member states, member states of the Human Rights Council, to urgently act on this issue, to take tangible steps to end the Uyghur genocide. This includes a resolution to be tabled at the Human Rights Council and at the General Assembly. It also includes a commission of inquiry, and we also ask for the appointment of a special rapporteur on the issue. It is only with tangible action and collective joint forces that we will end the Uyghur genocide together. So we ask you, for those who came here today, to join us in our cause, in our fight against authoritarianism, but also in our quest for justice and accountability. Thanks for everyone, and we remain available for any questions. Thank you. اینک از خانم سیما میرزایی که دو برادر و یک خواهر و همسر برادرشون در بگرام 67 به قتل رسیدن درخواست می‌کنم که تشریف بیارن و Oui, bonjour tout le monde. Nous sommes venus ici pour réclamer pour notre pays, à cause les gouvernements chinois considérés comme quarantaine, mais les gens toujours enfermés chez eux, les femmes de mourir, ils ne peuvent pas sortir de chez eux. Et notre situation n'est pas imaginable. C'est pour ça que nous sommes venus partout, par Europe, je vous remercie de venir ici et aussi je remercie pour l'ONU et les droits de l'homme. Je pense que les droits de l'homme, c'est très important sur les lois. C'est pas bien. C'est écrit comme, c'est écrit pour les humains. Nous sommes aussi les humains. Nous devons vivre comme les autres humains. C'est pour ça que nous sommes venus ici. Peut-être les ONU écouter notre situation. Je vous remercie tout le monde et aussi les ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نەق مەيدان سۆھبەت پروگراممىسىغا ھەممىڭلار تەكرار خوش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ئەزىز كۆرۈرمەنلەر، يۇقىرىدا كۆرۈپ ئۆتكىنىڭلاردەك، بۈگۈن BDTنىڭكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىچىدە 51-نۆۋەتلىك ئومۇمىي ۋەكىللەر يىغىنى داۋام قىلىۋاتىدۇ. بىز سىرتتا گوللاندىيەدىن، بېلگىيەدىن، فرانسىيەدىن، ياۋروپانىڭ ھەر قايسى يەرلىرىدىن كەلگەن، كېچىنى كېچە دېمەي كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ يەردە تۇرۇپ رەسىم كۆرگەزمىسىگە ئىشتىراك قىلغان ئاساستا ئۆزلىرىنىڭكى خىتايغا بولغان نارازىلىقىنى بىلدۈرۈپ تۇرۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئىبايتىنمۇ يۇتۇبتا بىز ئۆزىمىزنىڭكى قۇرۇلتاينىڭ مەخسۇس سەھىپىسىدە نەق مەيدان ئېلان قىلغاندەك، ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭكى ئومۇمىي ھۆكمى ھەققىدە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈلدى. ئىبايتىنمۇ دولقۇن ئەيسا ئەپەندىم يۇقىرىدا سۆزلەپ ئۆتتى. زۇمرەتاي خېنىممۇ سۆزلەپ ئۆتتى. كۆرگىنىڭلاردەك، ئەزىز قېرىنداشلار، نامايىشچىلىرىمىز بۈگۈنكى 150، 200 ئەتراپىدا ياۋروپانىڭ ھەر قايسى يەرلىرىدىن ئۇيغۇر قېرىنداشلىرىمىز كەپتۇ. ئۇلاردىن ئاللا رازى بولسۇن. ھازىر بىز تۆۋەندە نامايىشقا كەلگەن ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭكى يۈرەك سۆزلىرىنى ئاڭلاپ باقماقچىمىز. From different of European countries, from Germany, Netherlands, Sweden, and French, Belgium, some other countries, and they joining this photo exhibition and this small demonstration. The main purpose of this demonstration, we are gathering, we have to show all winning and we demand United Nations member states should be stop this ongoing genocide and do some action. Because empty, empty promise. ئەزىز قېرىنداشلار، بىز يۇقىرىدىمۇ ئىبايتىن يۈرەك سۆزىنى سۆزلەپ ئۆتتى. بېلگىيەدىن كېچىنى كېچە دېمەي كەلگەن، بېلگىيەدىن كەلگەن بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى ئالىي مەسلىھەتچىسى بولغان قۇربانجان ساقىيېف ئەپەندىمنى زىيارەت قوبۇل قىلىۋاتىمىز. خوش، قۇربانجان ئاكا، كېچىنى كېچە دېمەي، ياش بالىلار بىلەنمۇ بىللە بېلگىيەدىن بۇ يەرگە كەپسىز. بېلگىيەنىڭكى ئارىلىقى، بۇ يەرگە بولغان ئارىلىقى مىڭ نەچچە كىلومېتىر، 1000 كىلومېتىردىن ئارتۇق كېلىدۇ. ئەمدى بۇ يەرگە كېلىش جەريانىدا، ئەمدى بۇ يەرگە كېلىشتىن بۇرۇن قانداق ھېسسىياتتىڭىز، كەلگەندىن كېيىن قانداق ھېسسىيات بولدىڭىز؟ ئۆزىڭىز تەسىراتنى قىسقىچە سۆزلەپ ئۆتكەن بولسىڭىز، رەھمەت. ئىككى ئېغىز ئەگەر نېمە سۆزلىسەم، مېنىڭ نېمە پىكرىم، مېنىڭ ئويۇمچۇ، مەن قانچە ياشقا كىرسەممۇ، 72گە كىردىم. شۇنىڭغا مەن ياشلارغا كۆرسەتمەكچى. بىزنىڭ قولىمىزدىكى كۆك بايراقنى كىم قولىغا ئالىدۇ؟ ياشلار ئالىدۇ. ھەممە نەرسە ياشلارنىڭ قولىدا. ئاشۇنىڭغا مېنىڭ نېمەم، ئوي پىكرىم، ياشلار ئۇخلىماڭلار، ياشلار ئۇنتۇماڭلار. بىزنىڭكى خەلقىمىز، ۋەتىنىمىز، ھەممە نەرسە بار. ئەمما لېكىن خىتاينىڭ نېمە قولىدا. ئاشۇنىڭغا ئۇنتۇماڭلار. رەھمەت ھەممىڭلارغا. رەھمەت، سىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. This is our wish from this council this time. So, without act, without action, without reaction from the state, nothing will be changed. Today, China not only threatened to the Uyghur, Tibetan, Hong Kong. Today, China threatened to global democracy, human rights, and the rule of law. So this is the time all countries of human beings have obligation. Countries have a legal obligation to genocide. All human beings have a moral ئەسسالامۇئەلەيكۇم. ئەھۋالىڭىز ياخشىمۇ؟ بىز ھازىر نەق مەيدان سۆھبەت پروگراممىسى ئۆتكۈزۈۋاتىمىز. ئېكران قاراپ تۇرغان بولسىڭىز، سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. كېچىنى كېچە دېمەي تۇرۇپ، ئاتايىتەن جاپا تارتىپ نامايىشقا كەپ قاتناشقىنىڭىز ئۈچۈن ئالدى بىلەن سىزگە رەھمىتىمنى بىلدۈرىمەن. ئالدى بىلەن ئۆزىڭىزنى قىسقىچە بىر تونۇشتۇرۇپ ئۆتۈش بىلەن بىرگە، قايسى دۆلەتتىن كەلگەنلىكىڭىز ۋە بۇ نامايىشقا كېلىشتىن بۇرۇنقى ھېسسىياتىڭىز قانداقتى ۋە كەلگەندىن كېيىن ئۆزىڭىزنى قانداق ھېس قىلىۋاتىسىز؟ بۇ ھەقتە قىسقىچە توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. مەن ئۆزۈم ئىسمىم ئەخمەتجان. مەن تۈركىيەدىن كەلدىم. بۇ دۆلەتكە پاناھ تىلەپ كەلدىم. بىر يىل بولدى تۇرۇۋاتىمىز. ھەر قېتىملىق پائالىيەتتە ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتكە قاتنىشىپ كېلىۋاتىمەن. بۇ قېتىملىق پائالىيەت ناھايىتى ياخشى بولدى. مەن ناھايىتى مەمنۇن بولدۇم. بۇندىن كېيىنكى ھەر قېتىملىق پائالىيەتكە ۋاقتىدا كېلىپ قاتنىشىشنى ياخشى كۆرىمەن. رەھمەت. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، كۆرگىنىڭلاردەك ھازىر نامايىشچىلىرىمىز ئەتىگەن كېچىچە يولغا چىقىپ، ئەتىگىنى بۇ يەرگە يېتىپ كەلدى ۋە ھازىر بۇلار چۈشلۈك تاماق يېيىش ۋاقتى ئۆتكۈزۈۋاتىدۇ. بىز يەنە داۋاملاشتۇرۇپ، نامايىشچىلىرىمىزنى زىيارەت قىلىشنى داۋاملاشتۇرىمىز. سىزنى قىسقىچە زىيارەت قىلايلى دېگەن ئىدۇق. ئالدى بىلەن ئۆزىڭىزنىڭكى قىسقىچە بىر تونۇشتۇرۇپ ئۆتۈش بىلەن بىرگە، سىز، خاتالاشمىسام، شۋېتسارىيە جەنۋەدە ياشايسىز. بۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ بۈگۈنكى بۇ رەسىم كۆرگەزمىسىگە كېچىنى كېچە دېمەي كەلگەن نامايىشچىلىرىمىزغا، بۇ ھەقتە سىزنىڭكى كۆڭۈل سۆزىڭىز بارمۇ؟ بىز ھازىر نەق مەيدان سۆھبىتىمۇ ئۆتكۈزۈۋاتىمىز. ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىزگىمۇ يۈرەك سۆزىڭىز بارمۇ؟ قېنى، مەرھەمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ئۇندىن باشقا يىراقنى يىراق دېمەي كەلگەن ھەر قايسى دۆلەتتىن كەلگەنلەرگە مەن ھەقىقەتەن چىن دىلىمدىن رەھمەت ئېيتىمەن. ئاڭلىدىم، تۈنۈگۈن كەچ سائەت 11دىن باشلاپ يولغا چىقىپ، بۈگۈن سائەت 11دە يولغا كەلگەنلەر. مەن ھەقىقەتەن مۇشۇ جەنۋەدە تۇرۇپ، ئاشۇلارنىڭكى شۇنداق جاپانى، يىراقنى يىراق دېمەي كېلىپ، بىز ئۆزىنىڭكى ۋەتەنگە بولغان مېھرى مۇھەببىتىنى، مۇشۇ كامپلاردا جاپا تارتىپ، يوقاپ كېتىپ، نۇرغۇن ئازاب چېكىۋاتقانلارغا مېھىر، مۇشۇنىڭغا ئۆزىنىڭكى مېھىر مۇھەببىتىنى ئىپادىلەش ھەمدە خىتايلارغا چىن دىلىدىن بولغان قارشىلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن مۇشۇ نەق مەيدانغا كەلگەن پۈتۈن جامائەتچىلىككە چىن دىلىمدىن رەھمەت ئېيتىمەن. مېنىڭ گېپىم، سۆزۈم شۇ. ھەمدە بۇ يەرگە كېلەلمەي قالغان پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭكى تېنىنىڭ سالامەت بولۇشىنى، بۇندىن كېيىن ھەر خىل سەۋەبلەر بىلەن ئاغرىپ قالسۇن ياكى بولمىسا ئىش مۇناسىۋىتى بىلەن بولسۇن، ئالدىدىن بىر ئورۇنلاشتۇرۇلغان نامايىشلارغا ئۆزىنىڭكى قىممەتلىك ۋاقتىنى سەرپ قىلىپ، كېلىپ، مۇشۇ BDTدا بايرىقىمىزنىڭكى لەپىلدەپ تۇرۇشىغا كۈچ قوشۇشىنى، ئۆزىنىڭكى بىر كىشىلىك ئاۋازىنى قوشۇشىنى چىن دىلىمدىن ئۈمىد قىلىمەن ۋەتىنىمىز ئۈچۈن. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. كۆرۈرمەنلىرىمىزمۇ يۈرەك سۆزلىرىڭىزنى ئاڭلىغىنىدىن ناھايىتى ياخشى جەزملەشتۈرەلەيمەن. سىزگە قايتىدىن رەھمەت. سىلەرگىمۇ كۆپ رەھمەت. سىلەرمۇ جاپا تارتتىڭلار. ھەر دائىم جان پىدا بىلەن ئىشلەيسىلەر. ئاللا سىلەرنىڭكى ئەجرىڭلارنى بەرسۇن. مەڭگۈ، مەڭگۈ ۋەتىنىمىزدە بايرىقىمىز ئاستىدا جەم بولغىلى نېسىپ بولسۇن. ئامىن، ئامىن. ئاللا ھەممىمىزدىن رازى بولسۇن. كۆپ رەھمەت سىزگە دە. ھۆرمەتلىك قېرىنداشلار، بىز ھازىر ساقچىلارنىڭكى پىيادىلەر يولىنى ئېتىۋاپسىلەر دەپ، ئورنىمىزنى ئۆزگەرتكەنلىكى ئۈچۈن نامايىشچىلىرىمىز يەنە بىر تەرەپكە ئۆتتى. بىز زىيارىتىمىزنى داۋاملاشتۇرىمىز. سىزنىڭ قىسقىچە زىيارەت. نەق مەيدان سۆھبەت پروگراممىسى ھازىر. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، يۇقىرىدا سىلەرگە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نەق مەيدان سۆھبەت پروگراممىسىنى سۇندۇق. ئەزىز قېرىنداشلار، نامايىشىمىز داۋاملىشىۋاتىدۇ. كېيىنكى قېتىمىز سانىمىز كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. يەنە مۇھىم ۋەقەلەرنى، نامايىشىمىزنىڭكى داۋامىنى يەنە نەق مەيدان تارقىتىپ، سىلەرنى ھەر ۋاقىت خەۋەرلەندۈرۈپ تۇرۇشقا كاپالەتلىك قىلىمىز. سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت. ئاللاغا ئامانەت.